الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں سب پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله بلند آوازنا سب پڑھی صلاة و سلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بتحا سروری کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آدباد واجب الاحترام سادات کرام علماء کرام نات خانہ نشیر لسان بانی یعنی محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین و سامعات اجدا پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم چوتھی سالانہ محفل میلاد مبارکہ پانج چک ضلع اوکاڑا سٹی دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزار ہوں تمام انتظامیہ دا خصوصا محترم المقام جناب حاجی غلام محمد انصاری صاحب صدیق نگر والے جناب حاجی یاسین انصاری صاحب جناب حاجی محمد انور انصاری صاحب محترم المقام جنابی حاجی محمد اسلم انصاری جنابی حاجی محمد اشرف انصاری ساجد علی انصاری غلام رسول انصاری غلام نبی انصاری صاحب عبدالغنی انصاری چراہی جنابی بھائی محمد ارشاد حاجی صاحب انصاری چراہی حاجی محمد مشتاق انصاری صاحب اور اندلیبان میلاد کمیٹی دے تمام راکین جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا منو اور تمام محباب نو نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا
اسٹیج دی زینت فاضل محتشم حضرت علامہ مولانا پیر سید اختر علی شاہ صاحب تشریف فرما نے اور محترم جناب محمد منور حسین فراہی صاحب اور دیگر تمام احباب اسٹیج دی زینت نے تسی انہا دی زیارت فرما رہے ہو اللہ کریم نبی کریم علیہ الصلوۃ والسلام دی غار ثور تے غار حرا چ گزرن والی حالاتاں دا صدقہ ساڈی اج دی رات قبول فرما کے ذریعہ نجات بنائے بار بار فرمائش کی تجاری کے نعت شریف سنا دی تو نعت شریف دو اشعار سن لو اس بعد انشاءاللہ میں تقریر دا آغاز کراں گا مصطفیٰ آئے دوہایاں یہ نعت شریف ہوئے جڑی اوکاڑا تو لے کے تھے پاکستان دے ہون بچے بچے نو یاد ہو گئی تو سارے گونج پا کے نبی کریم دا مل کے ذکر کرو مل کے سارے پڑھیے مصطفیٰ آئے دوہایاں پہ گیاں مصطفیٰ آئے دوہایاں مصطفیٰ آئے دوہایاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اے خدایاں پہ گیاں مصطفیٰ آئے دوہایاں پہ گیاں اور تو جنا دی گٹھڑی چک کے ٹر پیوں تو جنا دی گٹھڑی چک کے ٹر پیوں حق دی راتے پھر رمائیاں پہ گیاں مصطفیٰ آئے دوہایاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور سچا دن چڑیا کھجوراں اگ پیاں سچا دن چڑیا کھجوراں اگ پیاں کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں مصطفیٰ آئے دوہایاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں آمینہ دا جن عظمت چڑھ گیا آمینہ دا جن عظمت چڑھ گیا جھوٹ تے سچ وچ جدائیاں پہ گیاں مصطفیٰ آئے دوہایاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمیدی بڑی مشہور و معروف آیت مبارکہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ دے اندر
اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ کے بعد رضوان اللہ علیہم اجمعین دی عظمت نو بیان فرمایا او صحابہ کے بعد رضوان اللہ علیہم اجمعین جڑے صبح بھی حضور دی زیارت کردے نے تے رات نو بھی حضور دی دید کردے نے صحابہ کے بعد رضوان اللہ علیہم اجمعین دے متعلق نبی کریم نے علیہ السلام نے ارشاد فرمایا حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ میرا امتی ایک پہاڑ دے برابر سودا سونا خیرات کرے اور میرا صحابی ایک مٹھی جواں دی خیرات کر دے بے تو فرمایا کہ میرے عام امتی دی ایک پہاڑ دے برابر سونا خیرات کرن والوں میرے صحابی نو زیادہ اجر ملے گا دی وجہ اے کہ صحابہ کے بعد او لوگ نے جنہاں نے حضور علیہ الصلوۃ والسلام دے چہرہ انور دی ایمان دی حالت وچ زیارت کیتی او کاڑا شہر دے رہنے والے ہو اج میں تہانوں ایک صحابی رسول ایک عاشق رسول دا ذکر سنا رہا ہوں اج دی انتظامیہ نے انصاری برادران نے میرے ذمہ جڑا عنوان لگائے او عنوان حضرت میزبان رسول عاشق رسول فنافع رسول حضرت سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی سیرت طیبہ وہ ابو ایوب انصاری کے قبلی والے آقا علیہ الصلوۃ والسلام معراج دی رات خدا دے عرشاں تے پرونے بن کے گئے تو خدا دے عرشاں دا پرونا جدے ویڑے دا کئی مہینے تک پرونا بنیا وہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ دے چند گوشے آپ احباب دی خدمت وچ عرض کراں گا اج دے دور دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ حضور دے عشاق اور اولیاء دی سیرت نو بیان کرنا یہ بہت ضروری ہو گیا ہے کیونکہ اج لوگ مال دے ڈاکو تھوڑے تے ایمان دے ڈاکو زیادہ نے اج ضرورت اس امر دی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے عشاق دا ذکر کیتا جاوے سرور کائنات دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی زندگیاں نو اج دے نوجوان دے سامنے پیش کیتا جاوے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی امت اولیاء دا ذکر کیتا جاوے تاکہ ان ہادیاں زندگیاں سن کے ساڈے چ ذوق تے شوق پیدا ہو جائے کہ اساں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال کس طرح محبت کرنی ہے او صحابہ کے بار جنہاں نے حضور علیہ الصلوۃ والسلام دے واسطے تن من دھن دیاں قربانیاں لگا دتیاں اج انہاں ہی عشاق مصطفیٰ وچوں انہی تمام عشاقاں نے مصطفیٰ چ عاشق دا ذکر کرنا ہے او نام ایسا نام ہے کہ جے نام تو کائنات اندر کوئی مسلمان ایسا نہیں جڑا واقف نہ ہوے میزبان رسول حضرت سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت عرض کراں گے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا حصہ تلاوت کیتا رب العزت نے ارشاد فرمایا والسابقون الاولون بھئی یہ بچے پاک پتن شریف منچنا بات ہوں تشریف لے کے آن دے لیں اور میں بڑی بار دس چکے ہیں اور میں انہوں منع بھی بڑی بار کر چکے ہیں انہوں دیوال دے گرامی وہ کہن دے انہیں ریاض صاحب کے جیاسی صاحب جو تو سمنا کیتا تھی ایسا آنا ہی چھوڑ دے ہیں تو انہوں منع بھی نہ کرے آجے کہ ایک کم نہ کرو میں انہوں کئی مرتبہ منع کر چکے ہیں نہ کرے کرو بھئی
ਤੁਸੀਂ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਹੋ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਇਤਨਾ ਹੀ ਕਾਫੀ ਹੈ ਮਗਰ ਤੁਸੀਂ ਦੇਖਦੇ ਹੋ ਹਰ ਮਹਿਫਲ 'ਚ ਇਹਨਾਂ ਦਾ ਇਹ ਤਰੀਕਾ ਕਾਰ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਦਾ ਔਰ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਦੋਸਤ ਕਰੀਬੀ ਨੇ ਬਾਈ ਮੁਹੰਮਦ ਇਰਸ਼ਾਦ ਚੁੜਾਈ ਸਾਹਿਬ ਬਾਈ ਮੁਨੱਵਰ ਔਰ ਦੀਗਰ ਤਮਾਮ ਅਨਸਾਰੀ ਬਰਾਦਰਾਨ ਔਰ ਤਮਾਮ ਉਕਾੜਾ ਵਾਲੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਮਿਜ਼ਾਜ ਦਾ ਵੀ ਪਤਾ ਹੈ ਕਿ ਮੈਨੂੰ ਇਹ ਬਿਲਕੁਲ ਵੀ ਆਪਣਾ ਨਾਮ ਜ਼ਾਹਿਰ ਕਰਨਾ ਜਾਂ ਜ਼ਾਹਰੀਅਤ ਮੈਨੂੰ ਬਿਲਕੁਲ ਵੀ ਪਸੰਦ ਨਹੀਂ ਹੈ ਮੇਰੀ ਹਮੇਸ਼ਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚੋਂ ਨੌਕਰੀ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਜਿਹੜੀ ਸਾਈਆਂ ਨੇ ਮੈਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਈ ਹੈ ਬਸ ਮੇਰਾ ਇਹੀ ਮਕਸਦ ਹੁੰਦਾ ਹੈ ਇਹ ਤੁਹਾਡੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਨੇ ਇਹ ਮੇਰੇ ਨਾਲ ਨਹੀਂ ਇਹ ਹਜ਼ੂਰ ਦੇ ਜ਼ਿਕਰ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ ਤੁਹਾਡਾ ਔਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਵੀ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਜ਼ਿੰਦਗੀ ਹਯਾਤੀ ਅਤਾ ਫਰਮਾਏ ਔਰ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਸਾਰਿਆਂ ਦਾ ਉਹਨਾਂ ਜਾਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਕਾਫੀ ਦੂਰ ਦਰਾਜ਼ ਤੋਂ ਅਹਬਾਬ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਇਓ ਮੌਜ਼ਿਆ ਅਕਬਰ ਤੋਂ ਕਾਰੀ ਸਜਾਦ ਹੁਸੈਨ ਅਤਾਰੀ ਸਾਹਿਬ ਜ਼ਾਹਿਦ ਮਹਿਮੂਦ ਜੱਟ ਸਾਹਿਬ ਮੁਹੰਮਦ ਸ਼ਕੀਲ ਬੰਗਲਾ ਗੁਗੇਰਾ ਤੋਂ 40 ਜੀਡੀ ਰਾਏਪੁਰ ਤੋਂ 4 ਜੀਡੀ 41 ਜੀਡੀ ਕੋਟ ਔਰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੋਂ ਕਿੱਥੋਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਫਲੇ ਦੀ ਪਾਰਪੁਰ ਹਵੇਲੀ ਲੱਖਾ ਸਾਹਿਵਾਲ ਉਕਾੜਾ ਆਰਿਫ ਵਾਲਾ ਬੂਰੇ ਵਾਲਾ 47 ਥਰੀ ਯਾਰ 46 ਥਰੀ ਯਾਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਡਾ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਉਹਨਾਂ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਹਰ ਹਰ ਕਦਮ ਦਿੱਤੇ ਨੇਕੀਆਂ ਦੇ ਜ਼ਖੀਰੇ ਅਤਾ ਫਰਮਾਏ ਮੈਂ ਪੜ੍ਹਾਂ ਕੁਰਾਨ ਜੋ ਤੁਸੀਂ ਆਖੋ ਬਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪੰਜ ਚੱਕੋ ਕਾੜਾ ਵਿੱਚ ਬੈਠ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਨ ਵਾਲਿਓ ਇੰਜ ਦੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਿ ਬਸ ਅੱਜ ਉਹ ਕਾੜਾ ਸ਼ਹਿਰ ਦੀਆਂ ਫਿਦਾਵਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਲ ਗੂੰਜ ਜਾਵੋ ਸਟੇਜ ਵਾਲੇ ਵੀ ਸਾਰੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਖਾਲਿਕ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਵਸਾਬਿਕੂਨ ਅਲ ਅਵਲੂਨ ਫਰਮਾਇਆ ਉਹ ਜਿਹੜੇ ਪਹਿਲਿਆਂ ਵਿੱਚੋਂ ਵੀ ਸਬਕਤ ਲੈ ਗਏ ਮਿਨਲ ਮੁਹਾਜਰੀਨ ਵਲ ਅਨਸਾਰ ਮੁਹਾਜਰੀਨ ਵਿੱਚੋਂ ਵੀ ਨੇ ਤੇ ਅਨਸਾਰ ਵਿੱਚੋਂ ਵੀ ਨੇ ਵਲਦੀਨ ਤਬਾਉਹੁਮ ਬਿਹਸਾਨ ਫਿਰ ਉਹ ਬਾਅਦ ਵਿੱਚ ਆਉਣ ਵਾਲੇ ਜਿਹਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਇਤਬਾਹ ਕੀਤੀ ਅੱਲਾਹ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁਮ ਵਰਦੂ ਅਨ ਫਰਮਾਇਆ ਉਹ ਰੱਬ ਤੇ ਰਾਜ਼ੀ ਨੇ ਤੇ ਰੱਬ ਉਹਨਾਂ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਛੱਡਣ ਲੱਗਾ ਜਿਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਦੀ ਰਜ਼ਾ ਨੂੰ ਖਰੀਦ ਲਿਆ ਅਸੀਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਦੁਆ ਕਰਨੀ ਆ ਕਿ ਮੌਲਾ ਨਮਾਜ਼ ਇਸ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹੀ ਕਿ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਅਸੀਂ ਰੋਜ਼ਾ ਰੱਖ ਕੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਜਦੋਂ ਅਫਤਾਰੀ ਦਾ ਵਕਤ ਆਉਂਦੇ ਤੇ ਦੁਆ ਕਰਨੇ ਆ ਮੌਲਾ ਜੇ ਰੋਜ਼ਾ ਕਬੂਲ ਹੈ ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਰੱਖਿਆ ਕਿ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇ ਅਸੀਂ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਕਰਕੇ ਅਰਜ਼ ਕਰਨੇ ਆ ਮੌਲਾ ਇਸ ਵਾਸਤੇ ਕੀਤੀ ਕਿ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਇਹ ਇਰਾਦਾ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਤੇ ਮੇਰਾ ਮਾਲਿਕ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਕਿਤਨੇ ਖੁਸ਼ਬਖਤ ਹੋ ਲੋਕ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਗਰੰਟੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਵਾਂ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਬੈਠਣ ਵਾਲਿਓ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ 'ਚ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਬਾਰ ਬਾਰ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਮੁਖਤਲਿਫ ਹਵਾਲੇ ਨਾਲ ਪੇਸ਼ ਫਰਮਾਇਆ ਸੁਣੀਏ ਕੁਰਾਨ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਮਜੀਦ 'ਚ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਸਹਾਬਾ ਦੀ ਔਰ ਸਰਵਰ ਕਾਇਨਾਤ ਦੇ ਕੁਰਬ 'ਚ ਰਹਿਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਕਿਵੇਂ ਕਿਵੇਂ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਬਿਆਨ ਫਰਮਾ ਰਹੇ ਪਰਵਰਦੀਗਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਜਿਹੜੇ ਇਮਾਨ ਲੈਣ ਚ ਸਬਕਤ ਲੈ ਗਏ ਉਹ ਜਿਹੜੇ ਪਹਿਲਿਆਂ ਚ ਵੀ ਸਬਕਤ ਲੈ ਗਏ ਅੱਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਮੁਹਾਜਰੀਨ ਚ ਵੀ ਅਨਸਾਰ ਚੁਣੇ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਵਲਦੀਨ ਤਬਾਉਹੁਮ ਬਿਇਹਸਾਨ ਰਦੀਅੱਲਾਹੁ ਅਨਹੁਮ ਵਰਦੂਨ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦੀ ਇਤਬਾ ਕਰਨ ਵਾਲੇ ਬਾਅਦ ਚ ਆਉਂਦੇ ਨੇ ਪਰਵਰਦੀਗਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਅੱਲਾਹ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਵਾ ਇਹ ਮੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੀ ਅਨਮਦਲ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਪਰਵਰਦੀਗਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਾਇਦਾ ਕੀਲ ਲਹੁਮ ਆਮਿਨੂ ਕਮਾ ਆਮਨ ਅੱਲਾਸ ਕਾਲੂ ਅਨੁਮਿਨ ਕਮਾ ਆਮਨ ਸੁਫਹਾਉ ਅੱਲਾ ਤਵਜੋ ਹੈ ਜੀ ਅੱਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਾਫੀਰਾਂ ਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਇਮਾਨ ਲੈ ਆਓ
وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ انج دا ایمان لے کے آؤ جویں دا لوگ ایمان لے کے آئے او لوگ کون ہیں اللہ نے رجا فرمایا والسابقون الاولون اللہ نے رجا فرمایا او جڑے ایمان لے اون وچ سبقت لے گئے او جنہاں نے سب تو پہلے ایمان لے کے آئے او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے او حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے حضرت عثمان غنی مولا دی حضرت بلال رضی اللہ تعالی عنہ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ اے او صحابہ نے جڑے مکے والے نے او جنہاں دے مدینے والے وچ سبقت لے گئے انہاں وچ اک ہستی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی اللہ دے قران نے او دا رنگ پیش فرمایا فرمایا من المهاجرین والانصار اللہ نے فرمایا پاوے مہاجرین ہون پاوے انصار صاحب ہون جڑے بے ایمان لین وچ اگے لنگ گئے نے اللہ فرمایا میں انہاں تے راضی ہو گیا ماں حضرت پیر باہو نے انہاں دے ایمان دا ذکر فرمایا تے آ فرماندے نے ایمان سلامت ہر کوئی منگے تے عشق سلامت کوئی مگن ایمان شرما من عشق ادے دل نو غیرت ہوئی او جس من جلتے عشق پچاوے ایمان نو خبر نہ کوئی او میرا عشق سلامت اے رکھی کامل باہو میں دیوان ایمان تھروئی ہوں گرامی قدر حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا آپ ارشاد فرماتے ہیں جس منزل پہ عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی ہو او لوگ جنہاں نے ایمان بھی لے اوندا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات نال عشق بھی کیتا انصاری برادران حاجی محمد ارشاد چورائی صاحب اور سارے مینوں بار بار کہندے سن سال پہلے کہنا شروع ہو گئے کہ اساں حضرت ابو ایوب انصاری دی سیرت سننی ہے میں حیران سا کہ میرے کو کیوں یہ سیرت مبارکہ سننا چاہتے ہیں مگر جدو حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دا مطالعہ میں کیتا اور میں کتاباں کھنگالیاں جدو آپ دی سیرت مبارکہ تھے پھر میں نے پتہ لگیا کہ یہ جڑی انصاری برادری ہے یہ چونکہ نسل حضرت ابو ایوب انصاری دی بھائی تسی حولہ بول رہے ہو جی سبحان اللہ اجے میں تقریر شروع نہیں کیتی اجے میں تانوں چیک کر رہا ہوں کہ دوسرا تقریر کیویں دی سنو نہیں تھوڑا اور زور لگاؤ تو اچھا بولو سبحان اللہ اے انصاری برادری حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی چونکہ نسل ہے اے اج اصل وچ میرے کول اپنے جدے اعلی دا ذکر سننا چاہندے سن اور میں حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی جدو حیات طیبہ تے سیرت تے میں مطالعہ کیتا پھر میرے تے بھی ایک دا حال ہو گیا کہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ تے بہت اعلی شخصیت نے صحابی رسول ہونا تے بہت بڑی عزت شان تے شرف ہے نا مگر حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے کل کچھ عظمتا ایسیاں بھی نے جڑی اللہ کریم نے کسے اور صحابی نو عطا ہی نہیں کیتی
آپ دے کول ایسی ایسی خصوصیات ہیں او انشاءاللہ العزیز میں آپ دی سیرت دے حوالے نال آپ نوجواناں دی خدمت وچ چرچ کراں گا وسابقون الاولون من المهاجرین والانصار وسابقون الاولون دے وچ حضرت ابو ایوب انصاری دا بھی ذکر ہے سب تو پہلی بات یہ یاد رکھیے گا کہ آپ دا نام ابو ایوب نہیں حضرت ابو ایوب دا اپنا نام ابو ایوب نہیں کہ آپ دی کنیت ایوب آپ دے بیٹے دا نام ابو ایوب ایوب دا باپ امام ابن عزیز رحمت اللہ تعالی علیہ فرما دنے کہ حضرت ابو ایوب انصاری دا نام آپ دی کنیت دے پیچھے انج چھپ گیا کہ آپ دے دورے چھ صحابہ نو بھی نہیں سی پتا کہ انہاں دا اصل نام کی گئے آپ دے اصل نام دا پتا ادو لگا جدو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے دورے چھ آپ دے گھر دا محاصرہ کر لیا مخالفین نے باغیاں نے جدو حضرت عثمان غنی دے گھر دا محاصرہ کر لیا تے مدینہ طیبہ دی مسجد نبی نو تالے لگ گئے لوگ کٹھے ہو کے حضرت مولا علی المرتضی شیر خدا دی بارگاہ چاہے تے عرض کیتی لجپال نماز پڑھو مسجد نبی دے اندر حضرت مولا علی المرتضی شیر خدا نے انکار کر دیتا فرمایا میں نماز نہیں پڑھانی جاؤ خالد بن زید نو کہو کہ نماز پڑھائے سارے مدینے والے ایک دوسرے والے ویکھن لگ گئے کہ خالد بن زید کون ہے مولا علی دی بارگاہ چرچ کیتی حضور خالد بن زید کون ہے آپ نے فرمایا خالد بن زید ہوے جنو ابو ایوب انصاری کیا جاتا ہے مدینے دے لوگ کہندے نے سانو اس دن پتہ لگا کہ حضرت ابو ایوب انصاری دا اصل نام خالد بن زید ہے اچھا بولو سبحان اللہ آپ دی کنیت دے پیچھے جی میں حضرت ابو بکر صدیق نو ابو بکر کیا جاتا ہے مگر آپ دا اصل نام عبداللہ ہے حضرت ابو ہریرہ نو ابو ہریرہ کہہ جاندے مگر آپ دا اصل نام عبداللہ ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ دا اصل نام کچھ ہو رہے مگر سفینہ کہہ جاندے جی میں حضرت مولا علی نو ابو تراب کہہ جاندے مگر اصل نام علی ہے اسی طرح حضرت ابو ایوب انصاری دا اصل نام خالد ہے آپ دے والدہ نام زید ہے آپ دی والدہ دا نام بعض کتابہ چھ لکھیا کہ زہرائے تے بعض کتابہ چھ لکھیا کہ آپ دی والدہ دا نام ہند گرامی قدر حضرات حضرت خالد رضی اللہ تعالی عنہ المعروف حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ 31 سال دے نوجوان نے اللہ کریم نے ہجرت مدینہ تو 31 سال پہلے آپ نے ماں دی گودی چھ پیدا فرمایا ہجرت مدینہ دے وقت آپ دی عمر مبارک 31 سال دے نوجوان سن ادھر کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے مکہ چلانے نبوت فرمایا مکہ دے کفار میرے آقا علیہ السلام نے پتھر پہ مار دینے مدینہ تے یہ بات اندر دو قبیلے نے ایک قبیلے دے نام اوس ایک قبیلے دے نام خزرج تاریخ اسلام دے اندر بہت مشہور قبیلے نے اوس اور خزرج دے درمیان ہزاراں سال تک لڑائی تے جنگ رہی تیسری بڑی آبادی مدینہ تے یہ بات اندر یہودیاں نے یہودی اپنے ایمان دے لحاظ نال اوس خزرج تو بہتر سن کیونکہ اوس تے خزرج دوویں قبیلے بتاں دی پوجا کردے نے یہودی تو رات دی تلاوت کردے نے حضرت موسیٰ دا کلمہ پڑھدے نے اللہ دی عبادت کردے نے اوس تے خزرج قبیلے دے لوگ یہودیاں تو اتنے مانوس نے کہ بچہ پیدا ہوندا ہے اگر کسی دا بچہ فوت ہو جاتا ہے تے اے قبیلے والے منت مان دینے جے رب اگلا پتر دے گا تے لمبی زندگی والا دے گا تو انہوں یہودی بناوا گا لوگ یہودیاں تو اتنے مانوس ہو چکے مدینہ طیبہ دے اندر حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ انصار دے قبیلہ خزرج دی ایک چھوٹی جی شاخ ہے جدا نام بنو نجار بنو نجار تیرے میرے نبی دے نان کے بھی لگ دے نبی کریم علیہ السلام دی پردادی حضرت عبد المطلب دی ماں
جنہ دا نام حضرت سلمہ رضی اللہ تعالی عنہا انہا دا تعلق بنو نجار دے نال اس واسطے بنو نجار حضور دے نان کے بھی لگ دے نے توجہ ہے بھائی جیڑی لطف والی تقریر تانوں بعد وچ سنانا پہلے میں تانوں تعارف کرا لواں کہ میں کیڑی شخصیت دا ذکر کرن لگا علماء تشریف فرما نے پڑھے لکھے لوگ تشریف فرما نے انہاں نوں پوچھ لو کہ تقریر دے میدان وچ خطابت دے میدان وچ اسے شخصیت گفتگو کرنا سب تو مشکل فن ہے کیونکہ کسی بھی شخصیت ذکر کرنا او دے بچپن او دے خاندان او دی جوانی او دا بڑے پا او دے امام دی حالت او دا عشق او دا عشق او دی زندگی دے ہر پہلو نو بیان کرنا پیندا ہے اور یہ دیواز تے کئی درجن کتاباں کھنگالنیاں پیندیاں لہذا اے مشکل کام ہے جڑا میں انشاءاللہ عزیز آپ احباب نو آسان کر کے سمجھا کے جانا ہے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نبی کریم دے جڑے نان کے دا محلہ بنو نجار اس قبیلے نال تعلق رکھدے نے نوجوانوں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدو اعلان نبوت فرمایا تے یہودی اس ویلے مدینے چ اپنے دین دا پرچار پہ کر دے تو رات نو ترجمہ کروا کے تے لوکاں دے گھراں چ کتاباں تقسیم کر دینے کہ ساڈے دین نو پڑھو حضرت قبیلے دے اور اس قبیلے دے لوگ اپنے بچیاں نو یہودی بنا رہے گرامی قدر حضرات یہودیاں دی کتاباں دے اندر لکھیا ہے القریب ہے کہ اللہ دا آخری نبی پیدا ہوئے گا مل مدینے والے اندر یہودیاں نے خبر مشہور کر دیتی ہے اور قریب ہے کہ اللہ دا نبی آنے والا ہے اللہ دے قرآن زبان دا ذکر فرمایا فرمایا وَقَالُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعَنَتُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ اللہ دے قرآن نے ارشاد فرمایا جڑے ویلے یہودیاں دا کسے قبیلے دے نال مقابلہ آندا ہے اللہ دی بارگاہ چ عرض کردے نے یا اللہ تیرے اس نبی دا واسطہ ہی جڑا آخری نبی پیدا ہون والا ہے عرض کردے نے یا اللہ فتح دے دے یہودیاں نو بارش دی لوڑ پیندی ہے عرض کردے نے یا اللہ جڑا نبی آن والا ہے جنوں یہ دا واسطے بارش عطا کر دے نبی آن والے دے وسیلے نال دعاواں کر دینے کہ یا اللہ پتر دے دے اللہ نبی دے وسیلے نال یہودیاں دیاں دعاواں قبول کردا ہے اللہ نے فرمایا یہودیو جدو میرا کملی والا نہیں آیا میرے یار دے وسیلے نال دعاواں کردے رہے ہو فلما جا ہم عرفو اللہ نے فرمایا ہن میرا یار آ گیا ہے تے میرے یار نو پہچان دینی اللہ فرمایا میرے یار دا انکار پہ کردے ہو اللہ فرمایا لعنت اللہ علی الکافرین اللہ نے فرمایا اللہ دی لعنت ہوے تواڈے تے کافر ہو میرے یار دے وسیلے نال دعاواں منگدے رہے ہو ہن میرا یار آیا میرے یار نو پہچان دینی اللہ دے قرآن نے دا بھی رنگ پیش فرمایا اللہ فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اللہ فرمایا اے وہی نبی ہے بس بھائی بس نوجوان توجہ ہے جی یہودی اوس تے خزرج قبیلے نو میرے نبی دیوں تو پہلا ایک گلا سنا دے رہے نبی آونا تے جدو نبی آیا یہودی مکر گئے تے اوس تے خزرج قبیلہ جڑے بتوں دی پوجا کردے سن انہاں نو محمد دی غلامی نصیب ہو گئی او جڑے نبی دی شانہ دسن والے او مکر گئے تے جنہاں نے حضور دی شانہ سنیاں اج سب مسلمان ہو گئے ابو ایوب انصاری بھی انہاں نوجواناں وچوں ہے جڑا یہودیاں تو محمد دا ذکر سندا رہیا ہے آپ نو بھی اے اڈیق سی کہ نبی کدوں آنا جدا تورات وچ بھی ذکر ہے تے انجیل وچ بھی ذکر ہے ادھر کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرمایا نا کہ مدینے تو کچھ لوگ حج کرن مکے آئے اجے نواں نواں میرے نبی نے اعلان نبوت فرمایا
مدینہ دا پہلا نام چکے یسرب ہے، بیماریاں دا گھر سی، لوگ اتھو قافلے لے کے گزر دے نہیں، تو کہ جڑا قافلہ یسرب دی وادی چ گزرتا ہے لوگ بیمار ہو جاندے ہو جاندے یسرب دے کچھ لوگ آئے مکہ المکرمہ حج کرن واسطے، انہاں وچ ایک بندہ جدا نام ہے اوس، ایدے کول بیٹھ کے ایک درخت دے نیچے تے نبی کریم نے انہوں ایمان دی دعوت دیتی تے انہوں حضور دی گل آئی پسند، اے پہلا بندہ جڑا مدینے دا جڑا حضور دا کلمہ پڑھ کے مکے چوں جا رہا ہے، انہیں جا کے مدینے تے حضور دے دین دی تبلیغ شروع کر دیتی، انہیں آکھیا مکے ایک رسول آیا ہے، او یہودیو جڑے رسول دی گلاں کردے ہو مکے پیدا ہو گیا جے، اگلے سال جدو مدینے چ لوگ حج کرن آئے تے 6 لوگ مسلمان ہو کے گئے، اس تو اگلے سال جدو لوگ کعبہ شریف دی زیارت کرن آئے تے 12 لوگ مسلمان ہو کے گئے، ہن 12 لوگ جدو مدینہ طیبہ چ مسلمان ہو گئے، نہ جا کے تے حضور دے دین دی مدینے تبلیغ فرمائی، انہاں مکے چٹورن لگے حضور دی بارگاہ چ عرض کیتی کہ یا رسول اللہ سانوں نماز پڑھن دا طریقہ نہیں آندا، قرآن پڑھنا نہیں آندا، تے یا رسول اللہ سانوں دین اسلام دی تبلیغ کون کرے؟ میرے نبی نے اپنے ایک صحابی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ نے چودھریاں دا پتر، او لباس پہندا جڑا مکے چ کسے چودھری نو نصیب نہیں ہوندا، او دی جتی کئی کئی 100 درم دی ہوندی ہے، تے اپنا لباس جس دن کملی والے آقا دی غلامی کیتی نا اس دن اپنا لباس اتاریا تے فقیری دا لباس پہن لیا، او مصعب بن عمیر جی دی شکل میرے نبی نال ملدی ہے، سرکار نے حضرت مصعب بن عمیر دی ڈیوٹی لگائی کہ مدینے والے نو جا کے دین دی تبلیغ کر، حضرت مصعب بن عمیر مدینے آ گئے، ابو ایوب الانصاری او داد نے جنہاں نے حضرت مصعب بن عمیر دی تقریر سنی، اس تقریر ہے جو کملی والے دا ذکر آیا، ابو ایوب الانصاری نو میرے نبی دا نام پسند آیا، آپ دے دل وچ خیال آیا، ایک نبی دا ذکر تے میں یہودیاں تو سندا رہا وا، ہوے نا تے محمد او ہی نبی نے جڑے کملی والے آقا علیہ السلام نے جڑے آخری نبی بن کے آئے نے، حضرت خالد بن زید ابو ایوب الانصاری نے نبی کریم دا کلمہ پڑھ لیا، نوجوان جڑے ویلے کملی والے نو کافراں نے پتھر مارے، اللہ کریم نے فرمایا کملی والے مکہ چھڑ کے مدینے چلے جاؤ، ادھر ہجرت دی رات آ گئی، کملی والے مکہ چھڑ کے مدینے وال جا رہے، حضرت ابوبکر صدیق میرے آقا دے نال نے، ادھر مدینے والوں نو خبر ہو گئی مدینے دا تاجدار مدینے وال آ رہے ہیں، ادھر مدینے والوں نو ڈیکاں لگ گئیاں، سارے مدینے والے مدینے تو کئی کئی میل دور آ کے میرے آقا دیاں راواں آخری نبی آوے گا، نالی آوازا مار دے کملی والے کدو آوے گا، جے رو رو کے آخدے نے کر دے انتظار بڑی دیر ہو گئی، اے کر دے انتظار بڑی دیر ہو گئی، آبی جا ہن تیار بڑی دیر ہو گئی، آشا سوارا تیریاں راواج ہاں کھڑے ہنجواں دے لے کے ہار بڑی دیر ہو گئی، صحابہ کے بعد توجہ ہے جی، اچھا بولو بولو سارے سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چھکے بولو سبحان اللہ، نوجوانو ادھر کملی والے مکہ المکرمہ نو چھوڑ کے مدینہ طیبہ وال ٹر پے، غار ثور وچ 3 دن تے 3 راتاں حضور نے گزاریاں، نبی کریم علیہ الصلوۃ والسلام جدوں مدینہ طیبہ دے قریب پہنچے،
17 دن ہو گئے نے مدینے والے نو حضور علیہ الصلوۃ والسلام دی اڈیکا کر دیا او لوگ جڑے مدینے تو باہر نکل کے نبی کریم دی اڈیک کر دے نے انہاں وچ نوجوان ابو ایوب انصاری بھی موجود ہے بعد کتابہ چ لکھا ہے کہ آپ دا پیشہ زراعت سی زمینداری کر دے سی باغاں دے مالک سی آپ دے گھر دے بالکل قریب بھی آپ دا ایک باغ سی بعض کتابہ چ لکھا ہے کہ نجاری کر دے سن کپڑے بنا دے نے مگر اکثر تاریخ نگار لکھ دے نے کہ کپڑے بنانا آپ دا کام نہیں سی کیونکہ آپ تے اونجی بڑے بہت بڑے زمیندار تے امیر سن بنو نجار قبیلے دے بہت بڑے رئیس سن مگر حضرت علامہ مولانا ملا معین الدین کاشفی رحمت اللہ علیہ معرج النبوہ جو فرما دے نے کہ آپ نجاری دا کام بھی کر دے سن کپڑے بھی بنا دے سن حاضری لے مودی جمع در مدینے والے کملی والے بھی اونڈی کا کر دے رہے ہیں ادھر سرور کائنات مدینہ طیبہ والے آ رہے ہیں آرہ دل دو پیج گھلوں کے مدینے والے انتظار کر دینے جڑے بیلے شام پہنڈی ہے روم دے گھر یا جان دینے ستارہ دل یار دیوں ڈی کا ویچ گزر گینے اب آدھا مار دلے کدھ کملی والا یا وے گا ہن مدینے والے کملی والے نو بیکھیا کوئی نہیں ادھر نبی کریم علیہ السلام مدینے دینے ڈے آئے ادھر دوپیر دوے لائے مدینے والے آرام کرن گھرہ والے جا رہے ایک یہودی دی نظر پہ گئی انہیں پکار کیا کہ مدینے والے ٹھہر جاؤ گھرہ والے نہ جایا آجے جڑے نبی دیوں ڈیکن کر دے سائیو سامنے پہ آیا ہوں دا آجے میں کتاب آج پڑے آئے حضرت انس بن مالک فرما دینے رب کعبہ دی قسمیں ہجرت والے دیارے تو زیادہ مدینے جو میں خوشی والا دن نہیں ویکھیا آئے کملی والے جڑے بلے قریب آئے عورتیں اپنے مکانہ دیاں چھتاں دے چڑ گئی آئے پردادار نوجوان بچیاں کھڑکیاں کھول کے گلیاں جو پیاں ویخ دیاں بچے مدینے دیاں گلیاں جو دوڑا لگا رہے نوجوان میرے نبی دیا کیا گنیزہ پکڑ کے چل دیں حضرات مہترم قبیلیاں دے سردار میرے نبی دی اونڈری دیاں باگاں پہ پھڑ دیں لوگ جا محمد نارے پہ لگا دیں لوگ یا رسول اللہ دے نارے پہ مار دیں مدینے دیاں گلیاں وچ عید دے سمائے اج کملی والا ارشاندہ پرونا مدینے آ رہے آئے لوگ ایک دوجہ نو مبارکہ پہ دیں دیں حضرین موت جمعید دے سمائے مدینے دیاں گلیاں دے اندر کملی والے آکے کباں دے مقام تے بیٹھ گئے سارے مدینے والے آکے مقام کباں تے میرے نبی دی دید پہ کر دیں سرکار دو عالم نے چند دن کباں دے مقام تے گزارے میرے آقا نے مقام کباں تے مسجد کباں دیاں بنیادہ بھی رکھیاں رابچ میرے آقا نے پہلا اسلام دا جمعہ بھی ادا کی دا جڑ بیلے کملی والے کباں دو مدینے والے ٹرے ہیں مقام کباں دے لوگاں نے عرض کی تھی کملی والے آن اسا غریبانو چھڑ کے کدھر جا رہے ہو عرض کی تھی کملی یار جنہ دے پول ٹر چلے ہو کیا انہ دے گھر ساڑے گھران علی چنگے نے کملی والے ہو بہتا پیار کر دے نے میرے آقا نے فرمایا کبا والے ہو محبتہ دے تو آڈیاں بھی بڑی آنے فرمایا اٹھے چلے آوان جتھے میں نو رب پیا بھیج دا اٹھے چلے آن جتھے میرا رب میں نو بھیج رہا ہے کملی والے آقا علیہ السلام اپنی اونٹنی قصبہ سے بیٹھ گئے حضور جدو مقام کبا تو مدینہ طیبہ والا رہنا لوگا نے اپنے اپنے گھر سجا لے آجی میں جو محفل ملا دیتے پانچ چک والے انساری برادران سارا بازار تے گلی تے گھر سجا لے تو تسی پوچھو گے نا تے لائٹنگ کیوں کرائی تے انتظام کیوں کی تے کہن گے ساڑھے گھر آجی کملی والے دا ذکر رہے گا یار سارے آیا جائے جے ساڑھے گھر حضور دا ذکر ہوئے گا تے جے حضور دا ذکر ہوئے تے ملا دی باپ ہوئے تے انہیں انتظام کیتے جاندے رہے تے جنہ دے بیڑے کملی والے ہونا سے انہیں کنے کو انتظام کیتے ہون گئے ہر ایک نے اپنے اپنی گلی نو سجا لیا اپنے اپنے مکان سجا لے ہر ایک قبیلے دے سردار دیئے تمنا ہے کہ اج کملی والے نو میں اپنے گھر لے کے جاواں گا سرور کائنات آج میرے گھر دا پرونا بن کے آمنگے نوجوانوں کڑا شہر دے رہنے والے ہو ادھر نبی کریم علیہ السلام مدینہ طیبہ دی گلی وچ آگے ہر قبیلے والا میرے آقا دی اونٹنی قصبہ دی مہار پکڑ لیں رہے ہر قبیلے والے عرض کر دے لیں کملی والے ساڑے بیڑے آ جاؤ
رب دیا محبوبا میرے بیٹے آ جاؤ میں بڑا بڑا زمیندار ہوں اپنے قبیلے دا سردار ہوں سونیا جڑے نال جن پرونے ہون گے میں سارے دیا مہمان نوازیاں کراں گا میرے آقا فرماندے نے ہٹ جاؤ میری اونٹنی مرمور من اللہ اینو اللہ دا حکم ہے فرمایا جتے میری اونٹنی لے کے جاویں گی میں اسے گھر دا پرونا بنا گا لوگ چھتاں تے چڑھ کے میرے آقا دا چہرہ پہ ویکھ دینے صحابہ فرما دینے میرے آقا دا اینا چہرہ پہ چمکدا ہے مدینے دیاں دیواراں اُتے حضور دے چہرے دیاں لٹائیں جو پیندیاں جویں سورج دیاں کرناں تے شعاواں پیندیاں لوگ میرے آقا دے چہرے دی زیارت پہ کر دینے جلوس دی شکل وچ میرے نبی مدینے دی گلی چوں پہ گزر دینے لوگ نبی کریم دی سواری دے قدم پکڑ دینے سونیا میرا پرونا بن جاؤ میری بڑی بڑی حویلی ہے کملی والیا میرا محل بہت بڑا ہے میری کوٹھی بہت بڑی ہے سونیا تیرے نال جننے پرونے آن گے سونیا میں سوال لواں گا سونیا اپنے جانور ایتھے بن لو میرے آقا فرما رہے نے نا جتھے میری اونٹنی لے کے جاویں گی اج میں اسے گھر دا پرونا بنا گا لوگ میرے آقا دے سامنے پہ روندے نے جس محلے چ کملی والے گزر جاندے نے او محلے والے رون لگ پیندے نے کملی والا ساڈا پرونا کیوں نہیں بنیا تے لوگ رو رہ کے آکھدے نے کدی آوا غریباں دے محلے یا رسول اللہ کدی آوا غریباں دے محلے بھائی اوکاڑا والے جڑی انصاری برادران بھائی ذکر کرن لگا میں تو ہاڈے جدے امجدہ تسی بھی محلے چی بیٹھے ہو تے محلہ تو ہاڈا بھی یہی ہے ہاتھ اٹھا لو اکھیاں بند کرو آواز مارو اودی مرضی ہوندی ہے کسے نوں اوتھے بلا کے دیندا جے کسے دے ویڑے آ کے دے جاندا جے تو سارے مل کے پڑھیے کدی آیا غریباں دے محلے جڑا سنی ماں دا پتر یوں چا بولے کدی آیا غریباں دے محلے یا رسول اللہ دی گونج پا دیو کدی آوا غریباں دے محلے یا رسول اللہ کدی آوا غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں نے تیرے راہ ملے یا کون ہے تے والی دی سواری مدینے دی گلیاں چ آ رہی سارے چودھری میرے آقا دی سواری دیاں باگاں پھڑ دینے میرے آقا فرما دینے کوئی انو ہاتھ نہ لگاوے جتھے میری سواری جا کے بیٹھے گی میں اسے گردہ جا کے پرونا بن جاواں گا لوگ اپنے مکانہ دیاں چھتاں تے چڑھ کے ویکھ رہے نے حضرت ابو ایوب انصاری اپنے مکان دی بجلی نو کر دیاں اندر جا کے سجدے دے اندر سر رکھے آئے ملا قاسمی رحمت اللہ علیہ فرما دینے حضرت ابو ایوب انصاری رو کے پہ آخ دینے یا اللہ میرے کل صدیق ورگا صدق کوئی نہیں میرے کل عمر ورگا عدل کوئی نہیں میرے کل عثمان ورگا حیا کوئی نہیں میرے کل علی ورگی شجاع کوئی نہیں میرا عشق بھی بلال ورگا نہیں رب میں بڑا امیر بھی کوئی نہیں کیڑے منہ نہ تیرے عرشاں تے پرونے نو بلاوا پر کملی والے آجے کدی آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ
ابو ایوب انصاری میرے آقا دی یاد چ رو رہے تے رو رو کے عرض کر دینے کملی والیا کدے میرے بیڑے آ جاویں اپنے مقدراں تے ناز کریا کراں گا کملی والیا کدے غریب دے بیڑے آ جائیں کدے میری کھلی نو بھاگ لا جائیں رو رو کے پے آخدے نے کملی والیا آ جا کملی والیا آ جا عرض تے کر دینے محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں ڈب ہنجواں تے بچ چلیاں تر جا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ حافظ محمد عمران آسی صاحب فیضان نظر چورا شریف حافظ محمد عمران آسی صاحب نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار آجی خواجہ کتب فرید اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حافظ محمد عمران آسی صاحب حضرین بوتی شب حضرت ابو ایوب انصاری اپنی کلی چرو رہے اڑی کے ماہی دی ادھر نبی کریم دی سواری مدینے دی گلیاں چ پھردی نہ بنو نجار دے محلے وچ آ گئے سبحان اللہ اے نبی کریم دا چونکہ نانکا محلہ سی ہن سارے قبیلے والے نو خبر ہو گئی جے کملی والے پرونے کسے دے بنے تے بنو نجار دے محلے چ کسے دا پرونا بن گئے کیونکہ اے نبی کریم دا نانکا گھر اے ادھر ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ کملی والے دی یاد وچ پروندے نے آپ نو اے پتہ ہی نہیں یقین ہی نہیں کہ سونا میرے گھر بھی آوے گا بھائی منور مینو کہہ رہے نے او شیر سنا دیو سنا دینا تھوڑا ہور اونچا بولیا جائے بولیا ابو ایوب انصاری روک روک کے پہ آکھدے نے کلی ہے مست کلندراں دی اے کلی ہے مست کلندراں دی ایتھے جاتی پا جا اج دی رات اے کلی ہے مست کلندراں دی ایتھے جاتی پا جا اج دی رات ایتھے قدم مبارک پا کے تے اینو عرش بنا جا اج دی رات ادھر نبی کریم دی سواری ٹردی ٹردی بنو نجار چ آ گئی محلے والے بچیاں پیاں ناتا پڑھ دیاں تل ال بدر علینا دیاں صداواں لوگ رب دے شکر دے سجدے پہ ادا کر دین اج کملی والا مدینے آ گیا ہے او کڑا دے نوجوان میرے آکھا دی سواری ٹردی آ کے ابو ایوب انصاری دے مکان دے سامنے بہ گئی لوکاں نے دروازہ کھڑکایا تے لوگ کہن لگے ابو ایوب جلدی باہر آ کملی والے دی سواری آ گئی آ حضرت ابو ایوب انصاری روندیاں باہر آئے دیکھے دروازے چ میرے آقا دی سواری بیٹھی ہے آگے نبی کریم دے قدم چوم لے حضور دی بارگاہ دے ہاتھ جوڑ دینے عرض کیتی سونے جے اجازت دیو میں سامان اپنی کھلی چ لے جاواں میرے آقا نے فرمایا ابو ایوب لے جاؤ حضرت ابو ایوب میرے آقا دا سامان لے کے ٹرے ہیں چودھریاں نے آ کے عرض کیتی کملی والیا میرے گھر دا پراؤنا بن جاؤ میرے آقا نے فرمایا لوگوں پراؤنا اتھائی جاندے ہیں جتھے او دا سامان جاندے
ਇਹ ਅਲਫਾਜ਼ ਬੋਲ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਸਾਰੇ ਦੇ ਮੂੰਹ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੇ, ਕੋਈ ਮੈਨੂੰ ਹੁਣ ਆਪਣੇ ਘਰ ਲੈ ਕੇ ਜਾਣ ਦੀ ਗੱਲ ਨਾ ਕਰੇ। ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ ਪਰਉਣਾ ਉਧਰ ਹੀ ਜਾਂਦਾ ਜਿੱਧਰ ਉਹਦਾ ਸਾਮਾਨ ਜਾਂਦਾ। ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਆਪਣੀ ਬੇਗਮ ਹਜ਼ਰਤ ਉਮ ਅਯੂਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਨੂੰ ਫਰਮਾ ਲਗੇ, ਚੱਲ ਅੱਜ ਬਖਤ ਸਵਲੇ ਓ ਵੇ ਖੁਦਾ ਦੇ ਅਰਸ਼ਾਂ ਦਾ ਪਰਉਣਾ ਸਾਡਾ ਪਰਉਣਾ ਬਣ ਕੇ ਆ ਜਾਏ। ਥੋੜੀ ਹਾਈ ਅਰਸ਼ਾਂ ਦਾ ਪਰਉਣਾ ਸਾਡਾ ਪਰਉਣਾ ਬਣ ਕੇ ਆ ਜਾਏ। ਕਾੜਾ ਬਾਲਿਓ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਦੇ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ। ਹੁਣ ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਅਸਲ ਬਾਤ ਸੁਣਾਵਾਂ ਕਿ ਨਬੀ ਕਰੀਮ ਸਾਰਾ ਮਦੀਨਾ ਛੱਡ ਕੇ ਇੱਕ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦੇ ਘਰ ਕਿਉਂ ਗਏ। ਬਈ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਇਹ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਕੰਟਰੋਲ ਥੋੜਾ ਕਰ ਲਓ, ਮੇਰੀ ਤਵੱਜੋ ਬਟ ਜਾਂਦੀ ਹੈ। ਨੌਜਵਾਨੋ, ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਪੈਦਾਇਸ਼ ਤੋਂ 1000 ਸਾਲ ਪਹਿਲੇ ਕਿਤਨਾ ਤਕਰੀਰ ਹੁਣ ਸ਼ੁਰੂ ਹੋਈ। ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਵਿਲਾਦਤ ਤੋਂ 1000 ਸਾਲ ਪਹਿਲੇ ਯਮਨ ਦਾ ਇੱਕ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੈ ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ। ਇਮਾਮ ਅਬੂ ਸ਼ਹਾਕ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈ ਨੇ ਲਿਖਿਆ ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ ਯਮਨ ਚ ਟੁਰਿਆ ਤੇ ਇਹਦਾ ਖਿਆਲ ਇਹ ਸੀ ਕਿ ਮੈਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਫਤਿਹ ਕਰਕੇ ਫਿਰ ਆਪਣੇ ਮੁਲਕ ਵਾਪਸ ਆਵਾਂਗਾ। ਹਜ਼ਾਰਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਇਹਦੇ ਲਸ਼ਕਰ ਚ ਉਲਮਾ ਮੌਜੂਦ ਨੇ। ਉਲਮਾ ਦੀ ਬੜੀ ਕਦਰ ਕਰਨ ਵਾਲਾ ਇਨਸਾਨ ਸੀ ਇਹ ਬਾਦਸ਼ਾਹ। ਜਦੋਂ ਆਪਣੇ ਯਮਨ ਚ ਟੁਰਿਆ ਤੇ ਇਲਾਕੇ ਫਤਿਹ ਕਰਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਜਿਸ ਇਲਾਕੇ ਨੂੰ ਫਤਿਹ ਕਰਦਾ ਉਸ ਇਲਾਕੇ ਦੇ ਉਲਮਾ, ਉਸ ਇਲਾਕੇ ਦੇ ਹਕੀਮ, ਉਸ ਇਲਾਕੇ ਦੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਲਸ਼ਕਰ ਚ ਸ਼ਾਮਿਲ ਕਰਕੇ ਨਾਲ ਲੈ ਜਾਂਦੇ, ਉਸ ਇਲਾਕੇ ਦੀ ਫੌਜ ਨੂੰ ਵੀ ਨਾਲ ਲੈ ਜਾਂਦੇ। ਆਖਿਰ ਇਹਦਾ ਫੌਜ ਦਾ ਲਸ਼ਕਰ ਇਤਨਾ ਬੜਾ ਹੋ ਗਿਆ ਕਿ ਜਿਸ ਮੁਲਕ ਚ ਜਾਂਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਮੁਲਕਾਂ ਦੇ ਆਪ ਹੀ ਆਪਣਾ ਮੁਲਕ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦਿੰਦੇ। ਇਤਨਾ ਬੜਾ ਲਸ਼ਕਰ ਹੋ ਗਿਆ ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ ਦਾ। ਇਹਦਾ ਜਦੋਂ ਗੁਜ਼ਰ ਮੱਕਤੁਲ ਮੁਕਰਮਾ ਤੋਂ ਹੋਇਆ ਨਾ, ਤੇ ਇਹਨੇ ਵੇਖਿਆ ਕਿ ਮੱਕੇ ਦੇ ਲੋਕ ਮੇਰਾ ਇਸਤਿਕਬਾਲ ਕਰਨ ਆਏ ਨੇ। ਆਪਣੇ ਲਸ਼ਕਰ ਨੂੰ ਪੁੱਛਣ ਲੱਗਾ ਕਿ ਇਹ ਬੜੇ ਮਗਰੂਰ ਲੋਕ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ ਆਇਆ, ਇਹਨਾਂ ਮੇਰਾ ਇਸਤਿਕਬਾਲ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਉਹਦੇ ਲਸ਼ਕਰ ਦੇ ਲੋਕ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਿ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਤੈਨੂੰ ਕੋਈ ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਤੇ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਦੇਣੀ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਵਜ੍ਹਾ ਕੀ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿ ਇਹਨਾਂ ਦੇ ਮੱਕੇ ਚ ਇੱਕ ਘਰ ਹੈ, ਖੁਦਾ ਦਾ ਘਰ ਹੈ, ਉਸ ਘਰ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਕਿਸੇ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਦੇਦੇ। ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ ਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਮੈਂ ਉਹ ਘਰ ਹੀ ਨਾ ਮਿਟਾ ਦੇਵਾਂ, ਕਾਬਾ ਹੀ ਮਿਟਾ ਦੇਵਾਂ ਕਿ ਜਿਸ ਕਾਬੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹ ਮੱਕੇ ਦੇ ਲੋਕ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਰਹੇ ਤੇ ਮੇਰਾ ਇਸਤਿਕਬਾਲ ਕਰਨ ਨਹੀਂ ਆਏ। ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ ਨੇ ਜਦੋਂ ਕਾਬੇ ਨੂੰ ਮਿਟਾਉਣ ਦਾ ਜ਼ਿਹਨ ਚ ਖਿਆਲ ਕੀਤਾ ਤੇ ਉਸੇ ਵਕਤ ਕਿਤਾਬਾ ਦਾਦੀਆਂ ਦੇ ਸਾਰੇ ਚ ਇਤਨਾ ਸ਼ਦੀਦ ਦਰਦ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ। ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ ਚੀਖਾ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਰੋਂਦਾ, ਸਾਰੇ ਹਕੀਮਾਂ ਨੇ ਆ ਕੇ ਨਬਜ਼ਾ ਚੈੱਕ ਕੀਤੀਆਂ, ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹਨੂੰ ਦਰਦ ਕਿਉਂ ਹੈ, ਸਾਰੇ ਇਲਾਜ ਕਰਕੇ ਵੇਖ ਲਏ। ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਨੂੰ ਸਰ ਦਰਦ ਦਾ ਆਰਾਮ ਨਾ ਆਵੇ। ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ ਤੇ ਇਹਦੇ ਲਸ਼ਕਰ ਦਾ ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਆਲਿਮ ਇਹਦੇ ਖੈਮੇ ਵਿੱਚ ਆਇਆ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ ਤੂੰ ਕਿਧਰੇ ਕਾਬੇ ਨੂੰ ਮਿਟਾਉਣ ਦਾ ਖਿਆਲ ਤੇ ਨਹੀਂ ਆਪਣੇ ਜ਼ਿਹਨ ਚ ਲਿਆਂਦਾ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਾਂ ਮੈਂ ਕੀਤਾ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਫਿਰ ਜਲਦੀ ਕਰੋ ਖਿਆਲ ਆਪਣੇ ਜ਼ਿਹਨ ਚੋਂ ਕੱਢ, ਕਾਬਾ ਬੜੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲਾ ਹੀ ਹੈ, ਖੁਦਾ ਦਾ ਘਰ ਹੀ, ਇਹਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰ, ਤੇਰਾ ਦਰਦ ਠੀਕ ਹੋ ਜਾਏਗਾ। ਉਸ ਵੇਲੇ ਤੁਬਾ ਹੁਮੈਰੀ ਨੇ ਤੌਬਾ ਕੀਤੀ, ਸਰ ਦਰਦ ਆਰਾਮ ਆ ਗਿਆ। ਤੁਬਾ ਮੇਰੀ ਕਾਬੇ ਦਾ ਆ ਕੇ ਤਵਾਫ ਕਰਦਾ, ਤਵਾਫੇ ਕਾਬਾ ਕਰਕੇ ਕਾਬੇ ਦੇ ਉੱਤੇ ਨੇ ਕਾਲੇ ਕਲ ਰੰਗ ਦਾ ਗਿਲਾਫ ਚੜਾਇਆ। ਤਾਰੀਖ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਦੱਸਦੀਆਂ ਨੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਪਹਿਲਾ ਇਨਸਾਨ ਹੈ ਜਿਹਨੇ ਕਾਬੇ ਦੇ ਉੱਤੇ ਕਾਲੇ ਰੰਗ ਦਾ ਗਿਲਾਫ ਚੜਾਇਆ। ਇਹ ਕਾਬੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਤਦੀਮ ਨੂੰ ਮੰਨਦਿਆਂ ਮੰਨਦਿਆਂ ਤੁਬਾ ਮੇਰੀ ਜਦੋਂ ਟੁਰਿਆ ਆਪਣੇ ਲਸ਼ਕਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜਾ ਰਿਹਾ, ਅਚਾਨਕ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਜ਼ਮੀਨ ਆਈ। ਉਹ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆ ਕੇ ਦੇ ਉਲਮਾ ਸਾਰੇ ਤੁਬਾ ਮੇਰੀ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਤੁਬਾ ਅਸਾਂ
ਸਾਈਂ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਹੁਣ ਕਿਧਰੇ ਨਹੀਂ ਜਾਣਾ ਤੂੰ ਬਾ ਮੇਰੀ ਪੁੱਛਦਾ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਉਹਦੇ ਉਲਮਾ ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਸ ਮਿੱਟੀ ਚ ਮੁਹੰਮਦ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਪਈ ਆਉਂਦੀ ਅਸਾਂ تو بہ میری اپنے علماء نو پوچھ لگا کہ زمین کے لیے کہہ لگے کتاباں دسیاں نے کہ اللہ دا آخری نبی محمد اس دھرتی تے تشریف لے کے آوے گا تو بہ میری کہہ لگا دی عظمت کی یہ کتاباں کہہ لگے دس لیا نے کہ جے تے او راضی ہو جائے تے رب راضی ہو جائے تو بہ میری کہہ لگا چلو پھر میں بھی تہاڈے نال بیٹھ کے اس نبی دی اڈیکاں کرنا آو رل کے اس نبی دی اڈیک کریے محمد نے کدو آنا علماء کہن لگے کتاباں دسدیاں نے اجے اوندے اون دا ویلا نہیں آیا تو باہ میری کہن لگا میں تے ٹر چلیا واں اپنے وقت ایک ہزار علماء نو بلایا علماء نو گھر بنا کے دتے انہاں دیاں شادیاں اپنی لونڈیاں دے نال کیتیاں ایک ہزار مکان انہیں مدینے دی سرزمین تے بنایا دنیا والے کوئی ملک کسے وجہ تو بندا اے کوئی ملک کسے وجہ تو بندا اے مدینہ کائنات چ اکو ہی شہر اے جڑا محمد عشق دی بنا تے بنیا ایک ہزار مکان نبی کریم دی ولادت تو ہزار سال پہلے مدینے بنی تو بہ ہماری نے بنائی علماء نو کہن لگا تسی ایتھے وسو جڑا سب تو بڑا عالم سی انہوں اپنے حجرے چ لے گیا کاغذ دے اوتے سونے دے نال انہیں ایک خط لکھیا اس بہت بڑے عالم نو خط دے کے کہن لگا میں تے ٹر چلیا تے جے تیری زندگی چوں نبی آ جائے آ میرا خط اس نبی نو پہنچا دے تے جے تیری زندگی چ نہ آوے اپنے پتر نو خط دے جاویں جے اودی زندگی چ آ گیا تے خط میرا اس نبی نو پہنچا دے تے جے او نبی تیرے پتر دی زندگی چ بنا آیا تے اپنے پوتریاں نو کہہ جائے کہ میرا خط اس نبی نو دے دے آ جائے خط دے کے تو با میری چلا گیا تو با میری دا خط اسی عالم دین نے رکھ لیا نوجوان ویلا گزرتا جا رہا گزرتا جا رہا گزرتا جا رہا ایک ہزار سال گزر گیا او خطی اسی عالم دی نسل وچ ٹردا آ رہا ہے جڑے ویلے میرے آقا مدینہ طیبہ آ گئے حضور نے ابو ایوب انصاری دے گھر ڈیرے لا لے پہلی رات آئی میرے آقا نے ابو ایوب انصاری نو بلایا تے بلا کے فرمایا لے آو خط کتھے وے جڑا میرا عاشق دے کے گیا ہے ابو ایوب انصاری نے ایک پرانا جیا صندوق کھولیا اس صندوق کی جگ پرانا جیا خط کڈیا میرے آقا نے خط کھولیا اس خط دے اندر لکھیا ہے کملی والے پتہ نہیں تو کدوں آنا ہے اے مدینے دیا تاجدارا میں آپ تے ٹر چلیا سونے آ تیرا گھر بنا کے چلیا جدو بھی آویں اپنے مکان چ آ کے رہنا ہی نالے کملی والے اج ہی تیرا کلمہ پڑھ چلیا وا جدو قیامت دا دیاڑا آویں اپنے غلاماں دی شفاعت کریں سونیا مینوں بھی یاد رکھنا ہی نوجوانوں کھڑا دے رہنے وال میرے آقا ابو ایوب انصاری دے گھر میں نہیں ہے ایک ہزار سال پہلے جڑے عالم نو خط دے کے دوبارہ میری گیا ہے اس عالم دی نسل دے اندر حضرت ابو ایوب انصاری پیدا ہوئے نوجوانوں پتہ لگیا جڑا نبی ایک ہزار سال پہلے پیا ویکھدا ہے او اج بھی غلاماں دا درود سن
ਤੋਸੀਆ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਹਜ਼ਾਰ ਸਾਲ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਨਾਮ ਦਾ ਖਤ ਲਿਖ ਕੇ ਕੋਈ ਆਸ਼ਿਕ ਵੀ ਆ ਜਿਹਨੂੰ ਸਮਝ ਆਈ ਉਹ ਬੋਲੇ ਹੋਰ ਥੋੜਾ ਜ਼ੋਰ ਲਗਾ ਕੇ ਬੋਲੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੇਰਾਂ ਚ ਉਲਝਾ ਨਹੀਂ ਰਿਹਾ ਬਾਈ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸਿੱਧੀ ਸਿੱਧੀ ਸੀਰਤ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਅੱਜ ਦੀ ਖਸੂਸਾਂ ਤਕਰੀਰ ਮੈਂ ਚੁੱਕੇ ਸਾਰੀ ਬਰਾਦਰਾਂ ਨੂੰ ਸੁਣਾਉਣੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਇਨ੍ਹਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਜੱਦੇ ਆਲਾ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਨਸਲ ਵਿੱਚ ਹੋਏ ਨੇ ਔਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅਨਸਾਰੀਓ ਇਹ ਵੀ ਗੱਲ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਜਿਹੜੇ ਵਾਲਿਦ ਗਿਰਾਮੀ ਸਨ ਨਾ ਅਨਸਾਰੀਆਂ ਦੇ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਵੱਡੇ ਸਨ ਬਜ਼ੁਰਗ ਪਹਿਲੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਨਸਲ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਸੀ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਯੂਸੁਫ ਅਨਸਾਰੀ ਜਿਹੜੇ ਅਰਬ ਵਿੱਚ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦੀ ਜਿਤਨੀ ਅਨਸਾਰੀ ਬਰਾਦਰੀ ਹੈ ਇਹ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦੇ ਪੁੱਤਰ ਆਪ ਦੀ ਨਸਲ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਯੂਸੁਫ ਅਨਸਾਰੀ ਔਰ ਹਜ਼ਰਤ ਅਲਾਉਦੀਨ ਅਨਸਾਰੀ ਦੀ ਨਸਲ ਵਿੱਚ ਇਹ ਦੋ ਬਜ਼ੁਰਗ ਸਨ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦੀ ਨਸਲ ਵਿੱਚ ਇੱਕ ਮੁਹੰਮਦ ਯੂਸੁਫ ਅਨਸਾਰੀ ਤੇ ਇੱਕ ਅਲਾਉਦੀਨ ਅਨਸਾਰੀ ਸਾਰੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਅਨਸਾਰੀ ਉਹਨਾਂ ਅਨਸਾਰੀ ਬਰਾਦਰਾਂ ਦੀ ਨਸਲ ਵਿੱਚ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਤ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦੇ ਘਰ ਤੋਂ ਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦਾ ਮਕਾਨ ਸੀ ਦੋ ਮੰਜ਼ਲਾ ਦੋ ਮੰਜ਼ਲਾ ਮਕਾਨ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਨੀਚੇ ਵਾਲੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਡੇਰੇ ਲਾ ਲਏ ਪਹਿਲੇ ਦਿਨ ਸ਼ਾਮ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਤੇ ਆਪ ਦੀ ਬੀਵੀ ਹਾਜ਼ਰ ਹੋਏ ਤੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਰਸੂਲੱਲਾ ਮਕਾਨ ਹੈ ਦੋ ਮੰਜ਼ਲਾ ਤੇ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੁਸੀਂ ਜ਼ਰਾ ਉੱਪਰ ਵਾਲੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾਓ ਨਾ ਅਸੀਂ ਨੀਚੇ ਵਾਲੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਰਵਾਂਗੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਮੈਂ ਨੀਚੇ ਰਵਾਂਗਾ ਤੁਸੀਂ ਉੱਪਰ ਰਵੋਗੇ ਹੁਣ ਇਹ ਦੋਵੇਂ ਜੀ ਇਸਰਾਰ ਕਰ ਰਹੇ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਨਹੀਂ ਯਾ ਰਸੂਲੱਲਾ ਤੁਸੀਂ ਉੱਤੇ ਰਵੋ ਅਸੀਂ ਥੱਲੇ ਰਵਾਂਗੇ ਮੇਰੇ ਕਰੀਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਤੁਸੀਂ ਉੱਪਰ ਚਲੇ ਜਾਓ ਮੇਰੇ ਕੋਲ ਰੋਜ਼ ਮਹਿਮਾਨ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ ਨੇ ਅਗਰ ਤੁਸੀਂ ਨੀਚੇ ਮੈਂ ਉੱਪਰ ਰਿਹਾ ਤੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਉੱਪਰ ਜਾਣਾ ਪਵੇਗਾ ਮਿਲਣ ਵਾਲੇ ਨੂੰ ਮਹਿਮਾਨਾਂ ਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਤਕਲੀਫ ਹੋਵੇਗੀ ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਂ ਨੀਚੇ ਤੁਸੀਂ ਉੱਪਰ ਵਾਲੀ ਮੰਜ਼ਲ ਚਲੇ ਜਾਓ ਅਗਲੀ ਗੱਲ ਬੜੀ ਲੁਤਫ ਵਾਲੀ ਹੈ ਉਹ ਕਾੜਾ ਵਾਲਿਓ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਆਪਣੇ ਬੇਗਮ ਤੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਉੱਪਰ ਵਾਲੀ ਮੰਜ਼ਲ ਚ ਚਲੇ ਗਏ ਸਰਕਾਰ ਦੇ ਆਲਮ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਤੇ ਚੰਦ ਸਹਾਬਾ ਹੁਣ ਨੀਚੇ ਵਾਲੀ ਮੰਜ਼ਲ ਚ ਰਹਿ ਰਹੇ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਜਦੋਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਉੱਪਰ ਵਾਲੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਗਏ ਤੇ ਸਾਰੇ ਔਲਾਦ ਤੇ ਘਰ ਵਾਲੇ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕਰ ਲਿਆ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਬੱਚੀ ਅੱਜ ਤੂੰ ਬਾਦਸ਼ਾਹ ਤੇ ਦੌੜਨਾ ਨੀਚੇ ਕਮਲੀ ਵਾਲਾ ਪਿਆ ਵਸਦਾ ਜੇ ਨਾ ਨਾ ਬੱਚਿਆਂ ਛੱਤ ਤੇ ਦੌੜਿਆ ਜੇ ਨਾ ਕਿਧਰੇ ਯਾਰ ਦੀ ਬੇਅਦ ਵੀ ਨਾ ਆ ਜਾਏ ਨੌਜਵਾਨੋ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੀਚੇ ਆਰਾਮ ਕਰ ਰਹੇ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਉੱਪਰ ਆਰਾਮ ਪੇ ਕਰ ਦੇਣੇ ਸਰਦੀਆਂ ਦੀ ਰਾਤ ਆ ਗਈ ਪਾਣੀ ਦਾ ਘੜਾ ਟੁੱਟ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦਾ ਘੜਾ ਟੁੱਟਿਆ ਪਾਣੀ ਪਿਆ ਵਗਦਾ ਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਪਾਣੀ ਪੈ ਕੇ ਟੁਰਦਾ ਟੁਰਦਾ ਨੀਚੇ ਜਾਣ ਲੱਗਾ ਬੀਬੀ ਨੇ ਸ਼ੌਹਰ ਵੱਲ ਵੇਖਿਆ ਸ਼ੌਹਰ ਨੇ ਬੀਬੀ ਵੱਲ ਵੇਖਿਆ ਜੇ ਪਾਣੀ ਨੀਚੇ ਟੁੱਟ ਗਿਆ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੂੰ ਤਕਲੀਫ ਹੋਵੇਗੀ ਸਰਦੀਆਂ ਦੀ ਅਖਰਾਤ ਦੁਆਂ ਜੀਆਂ ਕੁਲੀ ਖੋਈ ਰਜ਼ਾਈ ਏ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਨੇ ਰਜ਼ਾਈ ਪਕੜੀ ਪਾਣੀ ਤੇ ਸੱਟ ਦਿੱਤੀ ਰਜ਼ਾਈ ਨੇ ਸਾਰਾ ਪਾਣੀ ਚੂਸ ਲਿਆ ਦੁਆਂ ਜੀਆਂ ਨੇ ਰਾਤ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਸਰਦੀ ਚ ਗੁਜ਼ਾਰ ਲਈ ਪਾਣੀ ਨੀਚੇ ਜਾਣਾ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਿਧਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਨੂੰ ਤਕਲੀਫ ਨਾ ਆ ਜਾਏ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਵੀ ਟਾਂਗ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਪੁੱਤਰੋ ਰਾਤਾਂ ਜਾਗ ਲਿਆ ਜੇ ਸ਼ੋਰ ਵੀ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਪੁੱਤਰੋ ਨੂੰ ਘਰੇ ਲੱਗ ਕੇ ਬੈਠ ਜਾਓ ਆਪਣੇ ਮੁਕਦਰਾਂ ਤੇ ਨਾਜ ਕਰੋ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਨੂੰ ਅਰਸ਼ ਤਰਸਦਾ ਏ ਉਹ ਮਾਹੀ ਸਾਡੇ ਵੇੜੇ ਪਿਆ ਵਸਦਾ ਮਾਹੀ ਸਾਡੇ ਵੇੜੇ ਵਸਦਾ ਜੇ ਖੁਦਾ ਦੇ ਅਰਸ਼ਾਂ ਦਾ ਪਰੌਣਾ ਪਹਿਲੇ ਦਿਨ ਉਮੇ ਖਾਲਦ ਨੇ ਖਾਣਾ ਬਣਾ ਕੇ ਭੇਜਿਆ ਕਿੱਡੇ ਨਸੀਬਾਂ ਵਾਲੀ ਉਹ ਮਾਈ ਤੇ ਔਰਤ ਮਾਈ ਜਿਹਦੇ ਹੱਥਾਂ ਦਾ ਖਾਣਾ ਸਰਕਾਰ ਦੇ ਆਲਮ ਖਾ ਰਹੇ ਨੇ ਸਾਰਾ ਖਾਣਾ ਨਾ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਭੇਜ ਦਿੱਤਾ ਹਜ਼ੂਰ ਨੇ ਖਾਣਾ ਤਨਾਵਲ ਕਰ ਲਿਆ ਮੁਹੱਬਤ ਵੇਖੋ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਜਿਤਨਾ ਖਾਣਾ ਸੀ ਖਾਣਾ ਖਾ ਕੇ ਜਦੋਂ ਬਾਕੀ ਖਾਣਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਨੂੰ ਅਨਸਾਰੀ ਨੂੰ ਭੇਜਿਆ ਨਾ ਤੇ ਆਪ ਨੇ ਵੇਖਿਆ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਖਾਣੇ 'ਚ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਮੁਬਾਰਕ ਲੱਗੀਆਂ ਸੀ ਥੋੜ੍ਹਾ ਹੋਰ ਉੱਚਾ ਬੋਲੋ ਜਿਸ ਜਿਸ ਮੁਕਾਮ ਤੇ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਮੁਬਾਰਕ ਲੱਗੀਆਂ
ابو ایوب انصاری بالکل نبی کریم دی انگلیاں تے انگلیاں رکھ کے اسے اسے جگہ تو کھاندے نے برکت ہو جائے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضور نال اس قدر پیار کردے سن آپ تے اپنی اولاداں نو بھکھا رکھ لیندے نے پر رسول عربی صلی اللہ علیہ وسلم دا ہر دم خیال رکھدے جدو کملی والے مدینہ طیبہ آئے تے ڈیرے تے حضرت ابو ایوب انصاری دے گھر نے مگر ہن سارے مدینے والے دا دل کردا دعوت اسی بھی کریے سارے ہمسائے نا اپنے اپنے گھراں وچ دودھ نبی کریم واسطے بھیج دے نے سرکار دو عالم دے واسطے کھانے بھیج دے نے نبی کریم نے جتنا کھانا ہوندا جتنا دودھ پینا پی لیندے نے باقی ابو ایوب انصاری دے گھر اوپر بھیج دے نے توجہ بھائی ایک رات ایسی بھی آ گئی سردیاں دی رات ہے کہ دوویں میاں تے بیوی سارا دن اوپر چل دے نہیں بچیاں نو دوڑن نہیں دیندے کہ نیچے نبی کریم پہ بس دے نے کہ ہر دم دل چ خیال دیکھنے چ کیے کدھر یار دی بے ادبی نہ ہو جائے ایک خیال ایک دن اتنا پختہ ہو گیا کہ ابو ایوب انصاری نے رات نو اپنی بیوی نو قریب بلا کے نہ تے کمرے دی نکر وچ دوویں جی بیٹھ گئے ساری رات اپنے نکر کمرے چ بیٹھے نے بچیاں نو نال لے کے تے اپنے ویڑے چ نہیں پھر رہے اپنے کمرے چ نہیں پھر دے نکرے لا کے بیٹھے رہے ساری رات جا کے گزاری صبح ہی حضرت ابو ایوب انصاری کملی والے دی بارگاہ جی آئے عرض کی تھی کملی والے ہن برداشت کوئی نہیں میرے آقا فرمایا ایوب کی جانا ہے عرض کی تھی کملی والے اج ساری رات میں تے میری بیوی نے جا کے گزاری ہے سونیا نکرے لا کے بیٹھے رہے ہوں میرے آقا فرمایا وجہ کی ہے عرض کی تھی کملی والے اپنے کمرے چ بھی نہیں پھر دے کوئی ریت دا ذرہ نبی تے ڈگ جاوے ساڈے کول نبی دی بھی ادبی نہ آیا جائے حضور نے فرمایا ابو ایوب کی جانا ہے عرض کی تھی کملی والے گل ہوئی پہلے دیاڑے والی ہے اسی نیچے آ جانے ہاں تسی اوپر چلے گل پھر ہوئی سنی نہیں برداشت اسی نیچے والی منزل چاہ جانے ہاں حضور تسی اوپر والی منزل وچ چلے جاؤ جدو نبی کریم نے حضرت ابو ایوب انصاری دا آ پیار ویکھیا نا تے حضور نے فرمایا چل ابو بکر ہوں اسی پھر ڈیرے لا لے توجہ توجہ بھائی انہاں دا عشق رسول دیکھی جاؤ ہن ابو ایوب انصاری اپنے بچے تے بیوی نو لے کے نیچے والی منزل تے آ گئے تے حضور صحابہ نو لے کے اوپر والی منزل وچ چلے گئے ایک دن کھانا بھیجا میرے نبی نے کھادا ہی نہیں بیوی رون لگ پئی نبی کریم دے عاشق جدو گھر آئے نا تے ابو ایوب انصاری نے فرمایا رو کیوں رہی تے بیوی رو کے آکھیا اج خورے میرے کول کھانا چنگا نہیں بنیا ہورے کملی والے ناراض نے اج کھانا نہیں کھادا ابو ایوب انصاری دوڑ کے جلدی جلدی اوپر والی چھت تے آئی یا رسول اللہ کو غلطی کوئی گناہ معاف سونیا کو غلطی ہو گئی میرے کریم نے فرمایا کیوں یا رسول اللہ جی کھانا نہیں کھادا چنگا نہیں بنیا دل وچ سو وسوسے آ رہے سرکار نے جدو اپنے عاشق دی حالت ویکھی میرے نبی نے قریب بلا کے مسکرا کے فرمایا تیرا کوئی غلطی کوئی گناہ نہیں حضور کھانا کیوں نہیں کھادا سرکار نے فرمایا اج سالن دے وچوں مینوں لسن دی بو آ رہی سی عرض کیتی یا رسول اللہ لسن حرام ہے فرمایا حرام نہیں ایدے وچوں بو آندی ہے مہک آندی ہے تے میرے کول فرشتے آندے نے فرمایا اس واسطے میں لسن نہیں کھاندا پیاز نہیں کھاندا کہ دے وچوں مہک تے سمیل آندی ہے بو آندی ہے واہ ابو ایوب انصاری تیری عظمت تو قربان جاواں ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا جے تینوں لسن پسند نہیں نا تے مینوں بھی کوئی نہیں اج تو بعد لسن میں بھی نہیں کھانا محبوبہ نہ میرے بچے تے نہ میری بیوی تے نہ میرے گھر وچ کسے سالن وچ لسن ڈھالیا جاوے گا کیوں ساڈے نبی نو پسند نہیں صحابہ کے بار نبی کریم دی پسند تے ناپسند اتنا خیال رکھدے نے کملی والے ایک دن مدینے دی گلی چ جا رہے تے ویکھیا دو منزلہ مکان کسے دا بن رہیا حضور نے فرمایا مکان کی دا یا رسول اللہ فلاں صحابی دا سرکار دو عالم دے چہرے تے غصے دے اثار آئے اس صحابی نو پتہ لگیا کہ نبی کریم میرا مکان دو منزلہ ویکھ کے غصے چ گئے نے
آگے یا رسول اللہ کیوں ناراض غصہ کیوں؟ فرمایا تو میرا صحابی ہے تینو دنیا داری دی پی گئی دو دو منزلہ عمارتاں بنان لگ پیو تسی. عرض کیتی سونیا تو ناراض نہ ہو میں ککھاں دی کلی پا کے گزارا کر لواں گا. اپنا دو منزلہ مکان بن رہا بس محبوب دی مرضی نہیں سارے ڈھا دیتا. سرکار دیکھ صحابی سونے دی انگوٹھی پا کے میرے نبی دی بارگاہ چاہے میرے نبی نے ویکھیا سرکار دے چہرے تے ناگواری دے اثار غصے دے اثار. ان صحابی نو سمجھ نہ آوے نبی کریم غصے کیوں نے جدوں انگوٹھی ول جاتی پئی تے خبر ہوگی کملی والے ادی وجہ انگوٹھی اتار کے پھینک دیتی. سنا تو راضی رہے نبی کریم راضی ہو کے چلے گئے کسی آکھیا اپنی انگوٹھی اٹھا اینو بیچ کے کوئی ہور چیز خرید لے. آپ نے فرمایا منگوٹھی وال ویکھدا بھی نہیں جدے تے میرا نبی ناراض ہو جاوے میں کیوں بھیج کے کوئی اور چیز خریدا میرا باہی کیوں ناراض ہو جاوے. آسی صحابہ کے بعد نبی کریم دی پسند تے نا پسند دا خیال رکھ دے تے جدہ پرونہ کملی والا ہوئے انہاں نو ہر دم خیال ہے کہ تیرے محبوب ناراض نہ ہو جاوے. بچے بیوی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ سارے گھر دے افراد ہر ویلے میرے نبی دی خدمت چ لگے رہندے نے انہاں نو اتنا چاہ ہوندا سی. گل سنا دے ماں بھائی کوئی نہ اچھا بولن دی کوشش تے کرو. میں رات سید والے سان پرسوں بھی اوکاڑا سان چوتھ میں بہاول نگر سا تے میں روزانہ سیالکوٹ جا کے پھر آ جانا تے اجے میں صبح سیالکوٹ جا کے جمعہ پڑھانا تے پھر میری دوڑ شروع ہو جانی ہے. تو میری سروس تواڈے نالوں زیادہ ہے تے کئی حصے زیادہ ہے تسی میری سبحان اللہ نہ تھکاوٹ اتارو نا تے میں پھر تانوں مڑ مدینے لے چلاں. اچھا جی نوجوانوں حضور دے گھر ایک دن مہمان آ گئے تے حضور دے گھر کھامل لئی کچھ نہیں. نبی کریم نے صحابہ نو فرمایا کسے دے گھر کچھ کھامل لئی ہے؟ غربت دا دور سی سارے صحابہ نے گردنہ جو کہا لیا میرے نبی نو خبر ہوگی کسے دے گھر کھامل لئی کچھ نہیں. حضور دے ایک صحابی نے حضرت ابو طلحہ انہاں نے ویکھا کوئی بھی نہیں مندا گھر دی اپنے دی بھی خبر نہیں کہ کچھ کھامل لئی ہے کہ نہیں. اٹھ کے کھڑے ہو گئے یا رسول اللہ پرونا مینوں دے دیو اے اج میرا پرونا گھر لے گئے. بیوی نے جا کے کہنے لگے حضور دا پرونا ہے تے گھر کچھ کھامل نہیں ہے. بیوی کہنے لگی ایک ہی بندے دا کھانا ہے تے بچے بھی بھوکے نے تساں بھی کھانا تے میں بھی اج کھانا تے پرونا بھی آ گیا. ابو طلحہ فرمان لگے ساڈی خیر ہے بچیاں نو سلا دے تے کھانا لے آ اج حضور دا پرونا کھاوے گا. ایک پلیٹ دے اندر ایک بندے دا کھانا ابو طلحہ بھی بیٹھ گئے بی بی بھی بیٹھ گئی مہمان بھی بیٹھ گیا کھانا ایک بندے دا ہے. ابو طلحہ نے بی بی نو اشارہ کیتا بی بی نے اٹھ کے چراغ بجھا دیتا کمرے چ اندھیرا ہو گیا بی بی چراغ ٹھیک کر دی رہی بہانہ بنا لیا کمرے چ اندھیرا ہو گیا مہمان سارے کھانا کھا گیا بیوی بھی بھکھی رہ گئی شوہر بھی بھکھا رہ گیا. صبح ہوئی مہمان لے کے نبی کریم دی بارگاہ چ آئے حضور ویکھ کے مسکرا پئے میرے آقا نے فرمایا ابو طلحہ راتی جو گھر وچ کردا رہیا ہے تیری وجہ تو رب فرشتیاں وچ رہ کے تیرے تے ناز کردا رہیا ہے. رب راتی فرشتیاں وچ تیرے تے ناز کردا رب فرشتیاں نو رات تیریاں گلاں سنا رہیا سی. ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ بھی وہ شخصیت نے میاں بیوی بچے ہر دم حضور دی خدمت وچ حاضر. سچی دسو جڑے حضور دے پرونے دا اتنا خیال رکھدے نے جنہاں دا پرونا ہی کملی والا او کتنا کو خیال رکھدے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دور وچ جڑے لوگ پنج حافظ قرآن سن نہ حافظ قرآن وچوں ایک ابو ایوب انصاری بھی پنج صحابہ نے میرے نبی دے دور وچ قرآن مجید حفظ کیتا پانچ صحابہ رسول جڑے حافظ قرآن چن انہاں وچوں ایک حضرت ابو ایوب انصاری بھی
گرامی قدر حضرات ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر کملی والے پانچ یا چھ مہینے رہے. کتنے؟ اچھا بولو پانچ یا چھ مہینے حضور حضرت ابو ایوب انصاری دے مہمان بن کے رہے. ادھر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شادی نکاح حضرت عائشہ صدیقہ نال ہو گیا. ادھر میرے نبی نے مدینہ دی مسجد نبی دی بنیاد رکھ دی. بعض کتابہ دس دیا نے کہ مسجد نبی دی جڑی زمین سی اے دو مدینہ دی یتیم بچے تھا, ایک دا نام سی سہل ایک دا نام سی سہیل. انہ دونہ بچے نو نبی کریم نے فرمایا کہ او جس جگہ میری آکے اونٹ نہیں بیٹھی تھی منو حکم ہو گیا کہ تھے مسجد نبی بنائی جاوے. میں زمین چاہنا مدینہ دی یتیم بچے نے ارز کی تھی یا رسول اللہ اسی تو انہو حبہ کرنے اور تحفہ دینے ہو زمین. حضور نے فرمایا نا بیٹا تسی یتیم بچیوں میں خرید کے لوں گا پونے چار تولے سونا دے کے. میرے نبی نے زمین خرید دی. کتابہ دس دیا نے کہ اس سونے دی قیمت حضرت ابو ایوب انصاری نے ادا کی. مسجد نبی دی پہلی زمین لے کے دین والا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ. ایک لکھ نماز دا ثواب جے کتابے چ پڑھی ہے تے 50,000 دا ثواب جے مسجد نبی چ پڑھی ہے. او تو تے میں اج دے امام پیچھے پڑھنے ہاں او ابو ایوب انصاری کڈے نصیباں والا ہے او جڑا مسجد دی جگہ بھی بنوا لے کے دے رہا ہے تے مسجد بن رہی ہے تے مزدوری بھی کر رہا ہے تے نماز امام الانبیاء دے پیچھے پہ پڑھدا ہے. او ابو ایوب انصاری دے میں کی نصیبے عرض کراں. کملی والے آقا علیہ السلام نے حضرت ابو ایوب انصاری نال اتنی شفقت ہے کہ میرے نبی نے جتھوں کو تحفہ آوندا ہے میرے آقا تحفہ ابو ایوب انصاری دے گھر سرکار نو پیار بڑا حضرت ابو ایوب انصاری دے نال. وقت گزرتا جا رہے حضور علیہ الصلوۃ والسلام دے حجرے بن گئے. مسجد نبی دے ارد گرد حضور دیاں 11 بیویاں تے 11 حجرے تے گھر بن گئے. ہن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنے ابو ایوب انصاری دے گھر چوں اپنے حجرے چ تشریف لے آئے. ہن اگلی گل سنو. آگے حضور اپنے گھر ابو ایوب انصاری دا گھر بھی چھوڑ آئے. ایک دن نبی کریم نو بھوک لگی سرکار دے 11 گھراں چ کسے گھر وچ کھان لئی کچھ نہیں. نبی کریم گھر بھوک نال باہر نکلے. حضرت ابو بکر صدیق آئے تے چہرے تے بھوک دے آثار. میرے آقا فرما بھوک لگی آ. ادھر عمر فاروق آئے تے انہاں دا چہرہ بھی اتریا. حضور نے فرمایا لگدا تینوں بھی بھوک لگی. دونوں صحابہ نبی کریم نال کر دین یا رسول اللہ بھوک بڑی لگی. کملی والے آقا علیہ السلام فرمان لگے او پھر ابو ایوب انصاری دے پرونے بن جائیے اپنے گھروں نکل کے صحابہ نوں نال لے آو. ابو ایوب انصاری دے گھر آئے بیوی کہن لگی لجپالا حضور ابو ایوب دے گھر کوئی نہیں. امی ایوب کہن لگیاں بیٹھ جاؤ. میرے آقا بیٹھ گئے آپ دے گھر دے قریب ہی کھجوراں دا باغ. ابو ایوب انصاری نو باغ چ نبی کریم دی آواز گئی دادا کھجوراں لے کے نبی کریم دی بارگاہ وچ آ گئے. عرض کردے نے کملی والے آؤ تسی کھجوراں کھاؤ انی دیر نہ کھانا بنوا لینا. بکری ذبح کر لئی ادھے گوشت سالن بنا لیا ادھے گوشت کباب بنا لے روٹیاں بنا کے نبی کریم دے سامنے رکھیاں گئیاں. میرے آقا نے پہلی روٹی اٹھائی وچ سالن رکھیا ابو ایوب نو دے کے فرمان لگے ابو ایوب اے روٹی لے جاؤ میری بیٹی فاطمہ دے گھر دے آ. اج دو دن گزرے نے میں روٹی نہیں کھادی فاطمہ نے تین دن گزرے نہیں میرے آقا فرمایا میں دو دن تو نہیں کھادی فاطمہ تین دن تو نہیں کھادی. پہلی روٹی تے سالن رکھ کے میرے آقا نے فرمایا ابو ایوب میری بیٹی دے گھر دے آ. واہ ابو ایوب انصاری تیری عظمت تو صدقے جاواں نبی نو بھی کھانے پیا کھلانا ہے تے نبی دے گھر دی بیٹی دے گھر دی نوکریاں بھی پیا کرنا ہے. رسول عربی دی بیٹی لاڈلی حضرت سیدہ زہرا پاک دے گھر کھانا حضرت ابو ایوب انصاری دے کے آئے. ایتھے باپ دا بیٹی نال پیار ہے نا حدیث پاک اے چاہندا ایک دن سیدہ فاطمہ ایک روٹی لے کے نا تے نبی کریم دے گھر آئی نا تے سرکار دو عالم دی بارگاہ وچ پیش کر کے عرض کر دیا نے یا رسول اللہ روٹی کھا لو. حضور نے فرمایا بیٹی کیوں لے کے آئی ہے. عرض کیتی یا رسول اللہ مینوں پتہ تسی بڑے دنوں دے بھکھے ہو تے اج بڑے دنوں گھر بعد میرے گھر بھی ایک روٹی دا آٹا آیا سی تے کملی والے پکا لیے کلیاں کھان نوں دل نہیں کیتا.
باپ دے سامنے روٹی آندی ہے تے بیٹی نو بھیج دینے بیٹی دے گھر روٹی آندی ہے تے باپ دے بیڑے لے کے آ جاندی ہے میں تے میرے بابا رل کے کھا لئیے نوجوانوں کڑا دے رہنے والے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ شخصیت نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اقدس دے اندر تشریف فرمانے حضور علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کہ ابو ایوب انصاری نیزہ پکڑ کے نہ تے ساری رات میرے نبی دے گھر دا محاصرہ کیتا تے پہرہ دے رہے کیونکہ یہودی اور منافق لوگ نبی کریم دی جان دے دشمن بن کے نیزہ لے کے ساری رات پہرہ دیندے رہے تہجد دی نماز ویلے میرے نبی اٹھے تے میرے آقا نے جدوں اپنے ایوب انصاری نو پہرہ دیندا ویکھیا تے حضور نے ہاتھ اٹھا کے ایک دعا کیتی انصاریو اے دعا میرے نبی دی اتنی اہم ہے انصاری برادری واسطے نبی کریم نے اس ویلے ہاتھ اٹھا کے عرض کیتی یا اللہ جیویں ابو ایوب انصاری میری راکھی پیا کردا تو ایدی راکھی کری ہن اس دعا دا اثر ویکھو نبی کریم نے فرمایا یا اللہ میری راکھی پیا کردا تو ایدیاں راکھیاں کری حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آپ دی قبر انور تقریباً 850 سال غائب رہی 850 سال تک مگر 850 سال دے بعد جدو زمین نو کھود کے دیکھا گیا تے آپ دی قبر اوویں باہر آئی تے لوگاں نے آکھیا اے نبی دی او دعا دا اثر ہے جڑی حضور نے فرمایا سی یا اللہ میریاں راکھیاں کر دے تو ہمیشہ ایدیاں راکھیاں کری 850 سال بعد بھی آپ دی قبر انور اونجی سلامت رہی میں انشاءاللہ آگے جا کے عرض کراں گا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نے ساری زندگی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی خدمت وچ گزاری جدو کولاں دے والی صلی اللہ علیہ وسلم نے دنیا تو پردہ فرمایا سارے دے دل دی دنیا ایو جڑ گئی او جڑا نبی کریم دا میں زباں نے جدی آگ زندگی دا ایک حصہ نبی کریم دیا میں ماؤں نبادیاں چھ گزریا آئے ابو ایوب انصاری میرے آقا دی دنیا دے وسان دے بعد دنے بھی رون دے نے رات بھی رون دے نے ویلا گزردا جا رہا گزردا جا رہا جڑے ویلے مروان حکم راؤں گا ویلا آیا مروان کہندا میں ایک دن ویکھیا ایک آدمی نبی کریم دی قبر تے لٹیا ہے بڑے درد نال پیا روئی جاندا ہے حضور دی قبر نو کلابا ماریا ہے تے رو کے پیا آخدا سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ مروان کہندا میں ویکھیا نبی کریم دی قبر تے کلاوا مار کے کو بڑے دکھ نال پیا روندا اے نبی کریم دی بارگاہ چ رو رو کے ہوکیاں نال روندا اے نال نبی کریم نو اپنے دکھڑے پیا سناندا اے مروان بادشاہ نے خلیفہ نے بڑی جھڑک ماری کہن لگا اے کون اے اس رون والے نے جدو سارے اٹھایا مروان ویکھیا رون رہ گیا ایندے میل دبانے رسول ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نبی دی قبر نو کلابا مار کے پیروں دے نے مروان کہن لگا ابو ایوب انصاری تو تے صحابی رسول ہے قبر تے بیٹھ کے کیوں پیا دکھ نال رونا ہے اپنے دکھ کیوں پیا سنانا ہے ایتھے قبر ہے سنے ابو ایوب انصاری دا عقیدہ سن کے لے جاؤ مروان بادشاہ بل پے کے غصے نہ پرمان لگے بادشاہ جا جا میں پتھراں کول نہیں آیا میں اٹاں کول نہیں آیا میں مردیاں کول نہیں آیا رب دے رسول کول آیا انہاں دا عقیدہ وے بس
نوجوانوں حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ سی تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے گرامی قدر حضرات ابو ایوب انصاری نبی کریم دی قبر ارمن و کلاوہ مار کے دورے نالے اپنے دکھ تک ترد سنا دے 80 سال عمر ہو گئی جدو حضرت ابو ایوب انصاری دی آپ مصر وال ٹر دے جا رہے مصر وال مدینہ تو یہ بات مصر تک دا سفر کیتا اتھے ایک صحابی رسول نے تے آپ انہاں دے گھر گئے تے صحابی نے بڑا ادب کیتا احترام کیتا کہ حضور دا میزبان میرا پرونا بنے مدینہ تو مصر آئے نے تے بغیر دسیاں ہی آ گئے صحابی رسول نے بڑی خدمت تواضع کیتی کہ حضرت ابو ایوب انصاری میرے گھر کیوں آئے نے چلو بس کرو یار بس کرو بس کرو گرامی قدر حضرات حضرت ابو ایوب انصاری جدو صحابی رسول دے گھر گئے مصر دے اندر سے پانی شانی پلا کے تھے صحابی پوچھتے ہیں حضور مدینہ تو مصر دا سفر کیوں کیتا ہے سنی ماما دے پتر بیٹھے ہو گل توجہ نہ سنیا جے حضرت ابو ایوب انصاری دا نبی نال عشق ویکھو مدینہ تو 80 سال دی عمر وچ سفر کیتا مصر تک دا صحابی دے گھر صرف پانی جا کے پی کے فرمان لگے میں سنیا تو نبی کریم دی ایک حدیث سنی ہے جڑی میں نہیں سنی میں وہ سنن آیا مدینے تو مصر تک دا سفر ایک نبی دی حدیث سنن واسطے کیتا فرمایا میں سنیا تو ایک نبی پاک دی حدیث سنی ہے اس ویلے میں موجود نہیں سن میں تیرے کولو نبی کریم دی حدیث سنن مدینے آیا میں نو حدیث سنا صحابی رسول فرما لگے میں حضور دی حدیث پاک سنی ہے نبی کریم نے فرمایا جڑا دنیا چ کسے مسلمان دا پردہ رکھے گا رب قیامت نو او دے پردے رکھے گا آ حدیث سنن واسطے حضرت ابو ایوب انصاری نے ہزاراں میلاں دا سفر 80 سال دی عمر چ کیتا تے مصر چ جا کے کھانا بھی نہیں کھادا پانی پی کے حدیث سن کے تے سواری تے بیٹھے تے مڑ مدینے وڑ فرمایا دنیا دا کوئی کام نہیں کرن آیا بس محبوب دی حدیث سنن آیا اے او حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نے مولا علی نال حضرت ابو ایوب انصاری دا کو وکھرا جے پیار سی نبی کریم دے وصال دے بعد جدو انصار تے مہاجرین صحابہ بیٹھے کے خلیفہ کینو بنائیے انصار کہہ لگے ایک خلیفہ انصاریاں چ ہوے گا تے ایک مہاجرین چ ہوے گا حضرت عمر فاروق نے اٹھ کے فرمایا کہ انصار تے مہاجرین سارے وچوں ابو بکر صدیق ورگی فضیلت والا کوئی نہیں عمر فاروق نے ابو بکر تے ہاتھ رکھ کے عرض کیتی حضور خلیفہ تسی تے بیعت پہلی میں کرنا لوگ حضرت ابو بکر صدیق دی بیعت کر رہے تھے حضرت ابو ایوب انصاری اٹھ کے وکری رائے پیش پہ کر دے نے فرماندے ہیں جے میری منو نا علی نو خلیفہ بنا دے مولا علی نو خلیفہ بناؤ اے وکھری اپنی کلی رائے لے کے بیٹھے نے اے آپ دا حضرت مولا علی نال پیار سی نبی کریم علیہ الصلوۃ والسلام دے بعد حضرت عمر فاروق نے آپ دا 500 درہم سالانہ مقرر کیتا پر جدو مولا علی دی واری آئی تے آپ خلیفہ بنے تے آپ نے 2000 درہم آپ دا وظیفہ تے تنخواہ مقرر کر دیتی آپ نے مدینہ طیبہ دا گورنر تے عامل بنا دیتا حضرت ابو ایوب انصاری نو 40 غلام حضرت مولا علی المرتضیٰ چھرے خدا نے عطا فرمائے حضرت ابو ایوب انصاری پہلے ہی بہت
بہت بڑے رئیس سن بہت بڑے امیر سن مگر جدو کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے قدمان لگے پھر آپ دی نسل اے امیری چل گئی انساری برادری دے اندر حضور علیہ السلام دے مدینے چے ابو ایوب انساری دے نسل بھی بڑی امیر رہی گرامی قدر حضرات حضرت مولا علی المرتضیٰ دے لشکر چے ہمیشہ جہاد کر دے رہے 80 سال دی عمر چے بھی جہاد کرن واسطے ملک ترکی دے اندر چلے گئے قسطنطنیہ وچ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور چ قسطنطنیہ جہاد کرن گئے اج جنوں استنبول کہیا جاندا ہے اس وقت انہوں قسطنطنیہ کہیا جاندا سی حضرت ابو ایوب انصاری جہاد کرن اس دور اندر استنبول قسطنطنیہ بھی چلے گئے قسطنطنیہ دے اندر آ کے صاحب کی بار بیمار ہو گئے یورپ دیاں فضاواں تے ابو ہوا دے اندر آ کے کئی مجاہدین بخار ہو گیا انہاں وچ حضرت ابو ایوب انصاری بھی نہیں شدید بخار آ گیا آپ دا آخری ویلا قسطنطنیہ دے اندر آیا لوگ کٹھے ہو گئے صحابہ کی بار پہ رو دے نہیں کہ نبی دا میں زبان ٹر چلے آئے حضور دا بزرگ صحابی ٹر چلے آئے نوجوان یورپ دے لوگ نے کافر نے 8 سال تک جنگ جاری رہی ابو ایوب انصاری جنگ کر دے رہے آخری ویلے آیا آپ نے آخری ویلے صحابہ نو کٹھیاں کر لیا فرمان لگے میں نبی دی حدیث سنی ہے میرے آقا نے فرمایا جیڑا میرا کلمہ پڑے گا خدا دی وطنیت ایمان رکھے گا تے دنیا تو اس حالت وچ ٹر جاوے گا اونوں دوزخ دی اگ وچ نہیں سڈیا جاوے گا فرمایا گبار آ جے میں آخری ویلے ایمان دی دولت لے کے چلے آواں تے نبی نے فرمایا ہے جیڑا آخری ویلے ایمان لے جائے او پکا جنتی ہے گبار آ جے میں جنتی بن کے چلیا گبار آ جے میں دنیا تو ایمان دی حالت وچ چلیا نوجوانوں حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نے قسطنطنیہ استنبول دے اندر وصال فرمایا چونکہ انگریز یورپ والے جدوں مسلماناں دی قبراں نو ویکھدے سن تے مٹا دیندے سن صحابہ نے آپ دی قبر بنا کے نہ تے اونوں زمین دے برابر کر دتا تاکہ کسے نو آپ دی قبر خبر ہی نہ ہوے صحابی رسول دی قبر دی بے ادبی نہ کر دے اللہ نے 850 سال کم و بیش حضرت ابو ایوب انصاری دی قبر نو لوگاں دی نظراں تو اوجھل رکھیا طبقات ابن سعد اندر لکھیا ہے کہ لوگ حضرت ابو ایوب انصاری دی قبر تے آ کے آپ دی قبر دا وسیلہ پا کے اللہ دی بارگاہ چ دعا کردے سن تے بارش نازل ہو جاندی سی جدو بھی حضرت ابو ایوب انصاری دی قبر تے آ کے لوگ وسیلے نال دعا کرنا بارش آ جاندی اے او ابو ایوب انصاری 850 سال آپ دی قبر انور دنیا دی نظراں تو پوشیدہ رہی پھر 850 سال دے بعد جدو سلطان محمد فاتح نے ترکی نو فتح کیتا تے 3 دن انہیں فتح دے بعد حضرت ابو ایوب انصاری دی قبر انور نو ڈھونڈنا شروع کر دیتا 850 سال دے بعد کئی میل تک زمین کھودنی سی پر سلطان محمد فاتح 21 سال دا نوجوان انہیں اپنے مرشد کامل حضرت شمس الدین خواجہ رحمت اللہ علیہ دی بارگاہ چ عرض کیتی حضور میں صحابی رسول ابو ایوب انصاری دی قبر نو ڈھونڈنا میری مدد کرو آپ نے فرمایا بیٹا رات میں ایک جگہ تو نور نکلدا ویکھیا کہ نور نکل کے آسمان تے جاندا تے آسمان تو ہوندا تے زمین وچ سما جاندا ہے مینوں انج لگدا کہ او ابو ایوب انصاری دی قبر ہے استنبول دے لوگ کٹھے ہو کے ترکی دے لوگ اس مقام تے حضرت شمس الدین خواجہ صاحب رحمتہ اللہ علیہ نے مراقبہ فرمایا آ فرما لگے کہ میری ہن حضرت ابو ایوب انصاری دی روح نال ملاقات ہوئی ہے تے آپ دی روح مقدس نے مینوں مبارک دتی کہ تانوں مبارک ہوے تساں میری قبر تے میرے مزار دے ارد گرد تو کفر تے شرک نو ختم کر کے اسلام دا جھنڈا گھاڑیا ہے آپ نے فرمایا مینوں انج لگدا کہ اس جگہ قبر ہے سلطان محمد فاتح رحمتہ اللہ علیہ نے لوگاں نے کہا زمین کھودو زمین اجے چند فٹ کھودی وچوں ایک سفید رنگ دے پتھر دا ٹکڑا نکلیا
ਉਹਦੇ ਤੇ ਇਬਰਾਨੀ ਜ਼ਬਾਨ ਦੀ ਤਹਿਰੀਰ ਹੈ। ਇਬਰਾਨੀ ਜ਼ਬਾਨ ਦੇ ਮਾਹਿਰ ਲੋਕ ਬੁਲਾਏ ਗਏ, ਉਹਨਾਂ ਨੇ ਪੜ੍ਹ ਕੇ ਦੱਸਿਆ ਕਿ ਇਹ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੀ ਕਬਰ ਦਾ ਕਤਬਾ ਹੈ। ਖੋਦਿਆ ਗਿਆ ਤੇ ਕਬਰ ਅਸਲ ਹਾਲਤ ਵਿੱਚ ਨਿਕਲੀ। ਸੁਲਤਾਨ ਮੁਹੰਮਦ ਫਾਤਿਹ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਨੇ ਫਿਰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੀ ਕਬਰ ਅਨਵਰ ਤੇ ਕੁਬਾ ਬਣਾਇਆ, ਗੁੰਬਦ ਬਣਾਇਆ, ਬਿਹਤਰੀਨ ਮਜ਼ਾਰ ਬਣਾਇਆ। ਅੱਜ ਵੀ ਤੁਰਕੀ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਦੇਖ ਲਓ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੀ ਕਬਰ ਤੇ ਜਾ ਕੇ ਲੋਕ ਪਾਣੀ ਰੱਖਦੇ ਨੇ। ਅੱਜ ਵੀ ਲੋਕਾਂ ਦਾ ਈਮਾਨ ਤੇ ਯਕੀਨ ਇਹ ਵੇ ਕਿ ਜਿਹਨੂੰ ਜਿਹਨੂੰ ਉਹ ਪਾਣੀ ਨਸੀਬ ਹੋ ਜਾਏ ਅੱਲਾਹ ਉਹਨੂੰ ਹਰ ਬਿਮਾਰੀ ਦੀ ਸ਼ਿਫਾ ਦੇ ਦੇਵੇ। ਔਰ ਮੈਂ ਤਾਰੀਖ ਦੀ ਕਿਤਾਬ ਅੱਜ ਪੜ੍ਹਿਆ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦੇ ਮਜ਼ਾਰੇ ਅਕਦਸ ਦੇ ਕਰੀਬ ਇੱਕ ਕੂਆਂ ਸੀ। ਉਸ ਕੂਏ ਦਾ ਲੋਕ ਤਬਰੁਕ ਦੇ ਤੌਰ ਤੇ ਲੋਕ ਪਾਣੀ ਦੂਰ ਦੂਰ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਸਨ। ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਬਿਮਾਰ ਉਹ ਪਾਣੀ ਪੀਂਦਾ ਸੀ ਉਹਨੂੰ ਅੱਲਾਹ ਕਰੀਬ ਸ਼ਿਫਾਵਾਂ ਤਾਂ ਕਰਦਾ ਸੀ। ਤੇ ਉਹ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇਸ਼ਕ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਾਰੀ। ਆਰ ਵੇਕੜੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਿੰਨਾ ਇਸ਼ਕ ਇਹਨੇ ਮਾਦਾ ਪੜੀਆਂ ਮਰਦਾਂ ਤੇ ਦਰਬਾਰਾਂ ਉੱਤੇ ਅਵੇਖ ਲੈ ਦੀਵੇ ਪਲ ਦੇ। ਹਜ਼ਰਤ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਸ਼ਕ ਜਿਨਾਂ ਦੀ ਇਹ ਬਈ ਹੱਡੀ ਰਚਿਆ ਉਤੇ ਟੁਰਦੇ ਆਪਣੀ ਟੁਰੇ ਗੈਰਾਂ ਦੀ ਗੱਲ ਉਹ ਨਹੀਂ ਸੁਣਦੇ ਕੰਨੇ ਉਹਨਾਂ ਜਵਾਨੋ। ਇਹ ਸੀਰਤ ਤੈਯਬਾ ਸੀ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੀ। ਆਦਿ ਸੀਰਤ ਤੈਯਬਾ ਦੇ ਜਿਤਨੇ ਮਸ਼ਹੂਰ ਵਾਕਿਆਤ ਮੈਨੂੰ ਕਿਤਾਬਾਂ ਚ ਮਿਲੇ, ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੇਰੇ ਜ਼ੌਕ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਸਨ, ਮੈਂ ਸਾਰੇ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਦਿੱਤੇ ਨੇ। ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜੀ ਮੈਨੂੰ ਮਿਲ ਗਈ ਇਹਦੇ ਪਿਛਲੇ ਪਾਸੇ। ਵਾਹ ਬਈ ਲਓ ਬਈ, ਤਕਰੀਰ ਤੇ ਮੈਨੂੰ ਇੰਝ ਲੱਗਦਾ ਹੁਣ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਫਰਮਾਇਸ਼ ਆ ਗਈਆਂ ਦੋ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ, ਇੱਕ ਭਾਈ ਮੁਹੰਮਦ ਇਰਸ਼ਾਦ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਇਸ਼ ਕਰ ਦਿੱਤੀ ਤੇ ਇੱਕ ਹੋਰ ਦੋਸਤ ਨੇ, ਉਹ ਲਾਹੌਰ ਤੋਂ ਆਏ ਨੇ, ਉਹ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਾ ਦਿਓ। ਤੇ ਭਾਈ ਮੁਹੰਮਦ ਇਰਸ਼ਾਦ ਕਰ ਰਹੇ ਨੇ ਸਾਨੂੰ ਯਹੂਦੀ ਦੇ ਬੱਚੇ ਦਾ ਵਾਕਿਆ ਸੁਣਾ ਦਿਓ। ਭਾਈ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਫਸ ਗਈ ਜਾਨ ਸ਼ਿਕੰਜੇ ਅੰਦਰ, ਜਿਉਂ ਵਿਲਨੇ ਵਿੱਚ ਗੰਨਾ, ਰੋ ਆਖੇ ਅੱਜ ਰੋ ਮੁਹੰਮਦ ਅੱਜ ਰਵੇਂ ਤੇ ਮੰਨਾ। ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਸਿਲਸਿਲਾ ਉਕਾੜੇ ਚ ਹੋ ਵੀ ਇੰਜ ਦੇ ਗਿਆ, ਉਕਾੜਾ ਫੈਸਲਾਬਾਦ ਕਸੂਰ ਲਾਹੌਰ ਤੇ ਸਿਆਲਕੋਟ, ਇਹ ਪੰਜ ਸ਼ਹਿਰ ਐਸੇ ਨੇ ਕਿ ਇੱਥੇ ਜਦੋਂ ਤਕਰੀਰ ਢਾਈ ਘੰਟੇ ਸੁਣ ਲੈਂਦੇ ਨੇ ਤੇ ਫਿਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਸਭ ਨੂੰ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਵੀ ਸੁਣਾਓ। ਇਹ ਪੰਜ ਸ਼ਹਿਰ ਵਾਲੇ ਚਲੋ ਚੁੱਖਾ ਪਿਆਰ ਵੀ ਕਰ ਦਿਓ, ਉਕਾੜੇ ਵਾਲੇ ਤੋਂ ਸਭ ਬੜੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਨਾਲ ਨਵਾ ਦਿਆ, ਜਾਗ ਦਿਓ ਤੇ ਬੋਲੋ ਬਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਥੋੜਾ ਹੋਰ ਚ ਬੋਲੋ। ਤੁਸੀਂ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਬਾਹਰ ਨਿਕਲੋ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਸਪੀਕਰ ਕੀ ਕਰ ਰਿਹਾ, ਅੱਗੇ ਵੀ ਨਹੀਂ ਆ ਰਹੀ। ਹਾਂਜੀ ਅੱਜ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸਿਸਟਮ ਆਊਟ ਹੈ ਤੁਹਾਡਾ, ਥੋੜ੍ਹੇ ਨੂੰ ਠੀਕ ਕਰ। ਤਵੱਜੋ ਹੈ ਬਈ ਸਾਰੇ, ਇੱਕ ਵਾਰੀ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਹਾਜ਼ਰੀਨ ਮੁਤਸ਼ਮ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਦਾ ਵਾਕਿਆ ਸੁਣ ਲਓ, ਫਿਰ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਯਹੂਦੀ ਦੇ ਬੱਚੇ ਦਾ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਵਾਕਿਆ ਸੁਣਾ ਦੇਣਾ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਨਕਸ਼ਬੰਦੀਆਂ ਦੇ ਬਹੁਤ ਬੜੇ ਇਮਾਮ ਨੇ, ਸਾਡੇ ਸਿਲਸਿਲਾ ਅਲੀਆ ਨਕਸ਼ਬੰਦੀਆ ਮੁਜੱਦਦੀਆ ਚੁਰਾਹੀਆ ਦੇ ਬਜ਼ੁਰਗ ਨੇ। ਉਹ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਇੱਕ ਕਰਮ ਦੀ ਨਿਗਾਹ ਨੇ ਹਜ਼ਰਤ ਸ਼ੇਖ ਅਹਿਮਦ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਮੁਜੱਦਦ ਅਲਫਸਾਨੀ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਆਪ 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 ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆਪ ਦਾ ਮੁਰੀਦ ਆ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡਾ ਨਾਮ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਏ ਤੇ ਇਹ ਬਾਕੀ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੇ ਫਾਨੀ ਕਿਹਨੂੰ ਆਖਦੇ ਨੇ? ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਜਨਾਦਾ ਪਠਾਨ ਆਵੇ ਉਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛ ਲਵੀ
تے نال ہی فرما جڑا میرا جنازے دا وقت آوے پھر میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدو آپ دے جنازے دا وقت آیا لوگ کتارہ بنا کے کھڑے کوئی آوے تے جنازہ پڑھاوے ایک چہرے تے لگا پا کے سواری تے سوار آیا مسلے تے لوگ انہیں جنازہ پڑھایا ٹر پیا اس مرید نے جا کے قدم پکڑ لے عرض کر دے لجپالا جاندی واری دا جو باقی کنو آخ دے نہیں فانی کنو آخ دے نہیں آپ نے اپنے چہرے تو نکاں بٹایا مرید وے کے حیران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی بلا ہے جنہیں جنازہ پڑھایا او بھی باقی بلا ہے آپ نے فرمایا سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آپ پہ آ جانا جلدی جلدی یہودی دے بچے والا مشہور واقعہ بھائی بڑی باری سن چکے پھر سنا دے وہاں اور اج میں بھی بڑے عرصے بات سنا لگا جاگ دے ہو نا ڈلا جا بولو سبحان اللہ میں نے لگ دا جو کڑے والے تو سی گھروں سلاح کر کے آئے ہو کہ جاسی صاحب ٹھیل لالن آسا نہیں بولنا ہور اچھا بولن دی کوشش کرو یہ دی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے منڈا پا لیا بھائی او تے منڈا بول لینا تے جنہوں یقین ہے میری ماں نے میں نے درود تے ناتا دیا لوریاں تے پا لیا او سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہور زور نہ بولو سبحان اللہ حدیث پاک جاندے کون ہیں دیوالی صلی اللہ علیہ وسلم مدینہ طیبات شریف لے کے آئے مسجد نبی دے بارے کو کھلا جائے میدان کھلا جائے دارے سارے مدینہ دے بچے اتھے آکے کھیل دے پجڑے مسجد نبی دے بار بچے کھیل دے انہا بچے آنے حضور نال بڑا پیارے ہوتے حضور دے انہا بچے آنے بڑا پیارے کون ہے دیوالی نماز پڑھ کے باہر ہونا تینا بچیاں نے دوڑ کے کسی حضور دے دامن پکڑ لینا کسی حضور دے کپڑے پکڑ لینا کسی حضور دے لطن جفا مار لینا کسی حضور دے موٹے ہندے چڑھ جانا کسی نے حضور نے لٹا کے میرے نبی دے اوپر لیٹ جانا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے کدے کدے بچیاں نے فرمانا بچیو جیڑا بچہ میں نے پہلے ہاتھ لاوے گا مانو اینیوں کھجوراں دے نبی کریم نے دوڑ لگا دینی تے بچیاں نے حضور علیہ السلام نو آکے جبتے مار لینے ایمالداری نہ دسو جڑا نبی لوگاں دے بچیاں نہ لینا پیار کر دو نبی اپنے پتر حسن حسین الکنہ کو پیار کر دا ہوئے گا سرکار دو عالم دا بچیاں نہ پیار بڑا سی بڑیاں حدیثہ نے اگر میں بچیاں دا پیار عرض کر رہا نا حضور دے نال پوری ایک علیحدہ تقریر ہے بچیاں دا عشق رسول انشاءاللہ کدے ویلات ملیا تے میں تانوں صرف بچیاں دا عشق رسول سنا واگا بچے انج دے بچے سان کہ کملی والے مجاہدین دے نام پہ لکھ دینے تے دو بچے میرے نبی دے سامنے آگے ایک لورے ایک اٹھ سال دا تے ایک دس سال دا بچے آکے نبی کریم دے سامنے کھلو کے عرض کر دینے یا رسول اللہ ساڑھا بھی نام لکھو حضور نے فرمایا تسی دو میں بچے ہو گھر جا کے ماں دی گودی چرام کرو اے پہلوانہ تے مجاہدان دے کم نے جہاد کرنے دونوں بچے رون لگ پہ تھے عرض کر دینے کملی والے امی نے آکھ ہے پترو آج گھر نہ آیا جب تک محمد تو قربان ہو کے نہ آئے تو یا رسول اللہ ساتھ گھر نہیں جانا کال ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرما بچی ہو جہاد نہیں کر سکتے جنگ نہیں کر سکتے بڑا بچہ کہنے لگا کملی والے میں تیر اندازی بڑی سونی کر لینا ہوں میرے آقا نے فرمایا بچہ پھر بھی بچہ ہے صحابہ کرام نے عرض کی تھی کملی والے عزیز بچے دی سفارش کرنے ہیں کملی والے بچہ تیر اندازی بڑی کر دائے اس بچے دا نشانہ بڑا پختہ ہے عرض کی تھی کملی والے اس بچے نو آدم آکے بیخ لو میرے آقا نے فرمایا بچہ تیر چلا کے بھی خال اس بچے نے تیر چلائے جن نے تیر چلائے سارے نشانے دے لگ گئے میرے آقا نے اس بچے دا نام لکھ لیا انہوں چھوٹا روئی جاندائے عرض کردہ کملی والے آؤ میرے بڑے ویر دا نام لکھے آجے
कमली वाले मेरा भी लिखो हजूर ने परमा तू ते छोटा है उगाड़े ते नौजवानों दा इश्क वेखया जे ओ छोटा जिया बच्चा अपने बड़े वीर दे कोल खलो गया ते पैरां दियां अड्डियां चुक के उच्चायों के कहन लगा जी छोटा खजूआ मैं भी वड्डा मैं कदू छोटा मां भी वड्डा ओ बच्चा अड़ियां चुके ना ते अपने बड़े वीर तो भी उच्चा हो गया मेरा भी नाम लिखो मैं भी वड्डा मां ने गले च तलवार लटका के भेजे हदीसे पा के चाहुंदा तलवार वड्डी है ते उहदा कद छोटा है उहदे पैर दे तस्मे खुल गए ओ नीवा हुंदा ते तलवार उहनूं नीवे नहीं आउण दिंदी ना बोलो तुसीं सुभान अल्लाह ਜਿਹੜਾ ਇਸ ਗੱਲ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਾ ਬੋਲੇ ਉਹਨੇ ਫਿਰ ਘਰ ਜਾ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬੋਲਣਾ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਤਲਵਾਰ ਉਹਦੇ ਗਲੇ ਚ ਵੱਡੀ ਹੈ ਤੇ ਆਪ ਛੋਟਾ ਬੈਠਦਾ ਬੈਠਾ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਤਲਵਾਰ ਜ਼ਮੀਨ ਨਾਲ ਲੱਗਦੀ ਹਦੀਸੇ ਪਾ ਕੇ ਚਾਹੁੰਦਾ ਵੱਡਾ ਬਾਈ ਉਹਦੇ ਛੋਟੇ ਦੇ ਤਸਮੇ ਪਿਆ ਬੰਦ ਕਰਦਾ ਪਰ ਜਿਹਾਦ ਦਾ ਤੇ ਨਬੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਹੋਣ ਦਾ ਸ਼ੌਕ ਕਹਿੰਦਾ ਕਿ ਅੱਡੀਆਂ ਚੁੱਕ ਚੁੱਕ ਕੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਬਾਰਗਤ ਪਿਆ ਕਹਿੰਦਾ ਮੇਰਾ ਨਾਂ ਲਿਖੋ ਮੈਂ ਵੀ ਵੱਡਾ ਸਰਕਾਰ ਨੇ ਦੁਬਾਰਾ ਫਰਮਾ ਬੇਟਾ ਤੂੰ ਛੋਟਾ ਹੈ ਤੂੰ ਘਰ ਜਾ ਛੋਟਾ ਬੱਚਾ ਤੜਪ ਕੇ ਨਾ ਵੇਖ ਉਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਦਾ ਇਸ਼ਕ ਰਸੂਲ ਵੇਖ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਇਹ ਵੱਡਾ ਬੜਾ ਵੱਡਾ ਬਣਿਆ ਫਿਰਦਾ ਨਾ ਮੇਰੀ ਇਹਦੀ ਕੁਸ਼ਤੀ ਕਰਾ ਲਓ ਮੈਂ ਇਹਦੇ ਨਾਲ ਤਗੜਾ ਜੇ ਮੈਂ ਤਗੜਾ ਜੇ ਇਹਦੇ ਨਾਲ ਹਜ਼ੂਰ ਮੁਸਕਰਾ ਪਏ ਸਹਾਬਾ ਵੀ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕੁਸ਼ਤੀ ਕਰਾ ਲੈਂਦੇ ਹਾਂ ਜਿਹੜਾ ਤਗੜਾ ਹੋਵੇ ਉਹ ਨਾਲ ਜਾਵੇਗਾ ਦੋਵੇਂ ਵੀਰ ਲੰਗੋਟਾ ਕਰਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸਹਾਬਾ ਵੇਖ ਰਹੇ ਨਬੀ ਕਰੀਮ ਵੇਖ ਰਹੇ ਬੱਚੇ ਨੇ ਛੋਟੇ ਨੇ ਜਦੋਂ ਵੱਡੇ ਬਾਈ ਦੇ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਏ ਨਾ ਇਹ ਪਹਿਲਵਾਨਾਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਕੁਸ਼ਤੀ ਕਰ ਰਿਹਾ ਛਪਟ ਛਪਟ ਕੇ ਹਮਲੇ ਵੱਡੇ ਬਾਈ ਤੇ ਕਰਦਾ ਫਿਰ ਵੀ ਛੋਟਾ ਸੀ ਵੱਡਾ ਤਾਕਤ ਵਿੱਚ ਜ਼ਿਆਦਾ ਕੱਦ ਵਿੱਚ ਜ਼ਿਆਦਾ ਉਮਰ ਵਿੱਚ ਜ਼ਿਆਦਾ ਤੇ ਛੋਟਾ ਕੁਸ਼ਤੀ ਕਰਦਾ ਕਰਦਾ ਵੱਡੇ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਕਹਿਣ ਲੱਗਾ ਤੇਰਾ ਤੇ ਨਾਮ ਹਜ਼ੂਰ ਨੇ ਲਿਖ ਲਿਆ ਕੱਟਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਜੇ ਤੂੰ ਹਾਰ ਜਾਵੇਂ ਤੇ ਤੇਰਾ ਕੁਝ ਨਹੀਂ ਜਾਣਾ ਮੇਰਾ ਕੰਮ ਬਣ ਜਾਣਾ ਤੂੰ ਹਾਰ ਜਾਣਾ ਹਦੀਸੇ ਪਾ ਕੇ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਵੱਡੇ ਵੀਰ ਨੇ ਆਪ ਹੀ ਕੁਸ਼ਤੀ ਕਰਦੇ ਕਰਦੇ ਛੋਟੇ ਨੇ ਚੁੱਕ ਕੇ ਸੀਨੇ ਤੇ ਬਿਠਾ ਲਿਆ ਛੋਟੇ ਨੇ ਨਾਰਾ ਮਾਰਿਆ ਤੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਲਿਖੋ ਜੀ ਮੇਰਾ ਨਾਮ ਹੈ ਜਿੱਤ ਗਿਆ ਲਿਖੋ ਮੇਰਾ ਨਾਮ ਮੈਂ ਜਿੱਤ ਗਿਆ ਜੀ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਛੋਟੇ ਦਾ ਵੀ ਨਾਮ ਲਿਖ ਲਿਆ ਆਸੀ ਉਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਨਬੀ ਕਰੀਮ ਨਾਲ ਪਿਆਰ ਯਕੀਨ ਕਰਿਆ ਜੇ ਮੈਂ ਹਦੀਸੇ ਪਾਕ ਵਿੱਚ ਪੜਿਆ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਦੁੱਧ ਦਾ ਪਿਆਲਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਗਿਆ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਸਹਾਬਾ ਬੈਠੇ 10 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦਾਇਂ ਤਰਫ ਬੈਠਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਆਦਤ ਸੀ ਕਿ ਆਪ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਜਿਹੜੀ ਖਾਣ ਦੀ ਚੀਜ਼ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹਜ਼ੂਰ ਉਹ ਇਕੱਲਿਆਂ ਨਹੀਂ ਖਾਂਦੇ ਮਹਿਫਲ 'ਚ ਜਿਤਨੇ ਲੋਕ ਨੇ ਸਾਰੇ ਪੇਸ਼ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਗਰ ਹਜ਼ੂਰ ਜਦੋਂ ਚੀਜ਼ ਤਕਸੀਮ ਕਰਦੇ ਨੇ ਦਾਇਂ ਤਰਫ ਤੋਂ ਕਰਦੇ ਸਰਕਾਰ ਨੇ ਦੁੱਧ ਦਾ ਪਿਆਲਾ ਘੁੱਟ ਪੀ ਕੇ ਨਾ ਤੇ ਦੇਖਿਆ ਸੱਜੇ ਪਾਸੇ 10 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਬੈਠਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਪਿਆਲਾ ਬੱਚੇ ਨੂੰ ਪਕੜਾ ਦਿੱਤਾ ਬੱਚਾ ਜਦੋਂ ਦੁੱਧ ਪੀਣ ਲੱਗਾ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾ ਬੇਟਾ ਠਹਿਰ ਜਾ ਹੱਕ ਤੇਰਾ ਹੀ ਬਣਦਾ ਹੈ ਕਿ ਤੂੰ ਮੇਰੇ ਦਾਇਂ ਤਰਫ ਬੈਠਾ ਮਗਰ ਵੇਖ ਮੇਰੇ ਬਾਈ ਤਰਫ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਅਲੀ ਤਲਹਾ ਜ਼ੁਬੈਰ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਬਿਲਾਲ ਵਰਗੇ ਸਹਾਬਾ ਬੈਠੇ ਨੇ ਅਜ਼ਮਤ ਵਿੱਚ ਵੱਡੇ ਨੇ ਉਮਰ 'ਚ ਵੀ ਵੱਡੇ ਨੇ ਤੇ ਬੇਟਾ ਜੇ ਤੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇਂ ਤੇ ਅੱਜ ਦੁੱਧ ਦਾ ਪਿਆਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੇ ਕੇ ਇਧਰੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਲਈ ਤੇ ਬੱਚਾ ਪਿਆਲਾ ਹੱਥ 'ਚ ਪਕੜਿਆ ਤੇ ਦੂਰ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਸਹਾਬਾ ਨੇ ਕੋਰੀ ਪਾ ਕੇ ਉਸੇ ਨਾਲ ਵੇਖਿਆ ਉਹ ਏਡਾ ਕਿੱਡਾ ਬੱਚਾ ਹੈ ਉਹ ਜਿਹੜਾ ਨਬੀ ਨੂੰ ਇਨਕਾਰ ਕਰੀ ਜਾਂਦਾ ਦੁੱਧ ਦੇ ਪਿਆਲੇ ਵਾਸਤੇ ਬੱਚੇ ਨੇ ਜਦੋਂ ਸਹਾਬਾ ਦੇ ਤੇਵਰ ਬਦਲਦੇ ਵੇਖੇ ਤੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਸਹਾਬਾ ਏਡੇ ਉਸੇ ਨਾਲ ਵੇਖੋ ਨਾ ਵੇਖੋ ਮੈਂ ਵੀ ਕਿਸੇ ਆਸ਼ਿਕ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ ਮੈਂ ਵੀ ਨਬੀ ਦੇ ਕਿਸੇ ਦੀਵਾਨੇ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ ਸਹਾਬਾ ਫਰਮਾ ਤੂੰ ਦੁੱਧ ਦੇ ਪਿਆਲੇ ਲਈ ਨਬੀ ਨੂੰ ਇਨਕਾਰ ਪਿਆ ਕਰਨਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਕੋਈ ਦੁੱਧ ਦੇ ਪਿਆਲੇ ਲਈ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਦਾ ਮੇਰੀ ਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਤਮੰਨਾ ਵੇ ਸੋਹਣਿਆ ਪਿਆਲੇ ਤੇ ਜਿੱਥੇ ਤੇਰੇ ਹੋਂਟ ਲੱਗੇ ਨੇ ਉੱਥੇ ਮੇਰੇ ਲੱਗ ਜਾਣ ਕਿਸੇ ਹੋਰ ਦੇ ਹੋਂਟ ਨਾ ਲੱਗ ਜਾਣ ਮੈਂ ਤੇ ਯਾਰ ਦੇ ਲੱਭਾਂ ਦਾ ਬੁੱਸਾ ਲੈਣ ਵਾਸਤੇ ਸਾਰਾ ਪੁੱਛ ਪਿਆ ਕਰਨਾ ਐਸਾ ਪਿਆਰ ਬੱਚੇ ਹਜ਼ੂਰ ਨਾ ਕਰਦੇ ਕਾਲਿਆਂ ਦੇ ਵਾਲੀ ਜਦੋਂ ਮੱਧ ਦੇ ਲੰਬੀ ਜੁਨੀ ਮਾਲ ਪੜ ਕੇ ਬਾਹਰ ਆਉਂਦੇ ਨੇ
बच्चिया दिया दौड़ा लग जाए पा के जाते बच्चों के अंदर एक यहूदी का बच्चा भी खेलता है वह बच्चा जेड़े वेले मदीने के बच्चों नाल खेलता है मुसलमाना के बच्चे दौड़ते हैं बच्चे कहते हैं साडा कमली वाला आ गया आज यहूदिया का बच्चा भी दौड़ता है ये भी कहता है साडा कमली वाला आ गया साडा कमली वाला बोलो बोलो साडा कमली वाला आ गया जी इस बच्चे का नाम है अब्दुल कुद्दूस मदीने दी यहूदियां दा बच्चा फिर प्यार हो गया कमली वाले दे नाल ते निक्की जी उम्र हो गया सारा दिन मस्जिद नबी दे बाहर खेलदा है ते हुजूर दे चेहरे दी ज़ियारत करदा है नबी करीम दे हुजरे दे दरवाजे वल वेखदा है ते रोंदा है कमली वाले केड़े वेले बाहर आओगे कमली वाले जदों वुज़ू करन वास्ते मस्जिद चांदे ना ते सरकार दो आलम दे जोड़े पाक ते ना लैन पकड़ के सीने ना ला लेंदा पानी का लोटा भर के मेरे नबी दौ तो पहले खड़ा रहा हजूर आते मेरे नबी वजू करवा सरकार नमाज पढ़ते हैं बार खलो के मेरे नबी दियां दावां वेखदा रहा हदीसे पाके चाहता सारा दिन नबी करीम अलैहि सलातु सलाम दे वेड़े दे बार मस्जिद नबी दे बार गुजार देता है शाम पैंदी घर चला जाता है रात बड़ी औखी गुजरती है या अल्लाह कदों सवेर होवे ते फिर तेरे महबूब दे जाके दीद करा हजरत पीर हैदर शाह रहमतुल्लाह अलैह फरमाते ने आप इरशाद फरमाते ने इश्क लगा सी खेड़ा ए खेड़ दीनू खेड़ा भुल दिया भुल दिया भुल गईया इधर फुले लवाली उन्हों बेखदियां वे खिदियां खुल गईयां कचल पाया सियार दे ए विखने लई हंजू डुलदियां डुले डुल गईयां अली हैदर शाह कली मैं नहीं रुलदी इत्थे कई सोनिया रुल दियां रुल गईयां नबी करीम जदों नमाज पढ़ के बाहर आंदे ने साह औरे बच्चों नूं प्यार करदे ने ते यहूदी यहूदी दे बच्चों नूं भी प्यार करदे ने इसे गल से बड़ा राजी होता है कि महबूबे खुदा ने मेरे वाले देखा है अमाशा सिद्दीका फरमा दिया जिस बच्चे दे सर ते नबी करीम प्यार दे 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 सन अठ दिन पता लगदा सी किस बच्चे नु हुजूर ने प्यार कीता है क्योंकि उस बच्चे दे सर दे वाला विच मोहम्मद दी खुशबू आंदी सी हुजूर दे सहाबी रजी अल्लाह तआला ने अबू मखजूरा हदीस पाक के चाहुंदा उहनां दे सर दे वाल पैरां तक लंबे सन यहूदियां दा बच्चा मेरे अकल सलाम दी बारगे च सारा दिन गुजार गए नौजवान एक दिन सरवर कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम फजर दी नमाज पढ़ी ज़ुहर असर मगरिब पढ़ी ओ यहूदियां दा बच्चा नजर नहीं आया दूसरा दिन आया मेरे आका ने बच्चा नजरीन आया तीसरा दिन आया यहूदियां दा बच्चा नजरीन आया कौलें दे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम बच्चियां दे विच खड़े हो गए सरकारे दो आलम ने फरमा बच्चियों मेरा यार किथे वे बच्चियां ने अद की या रसूल अल्लाह ओ यहूदियां दा बच्चा आए अज त्रै दिहाड़े गुजरे ने बड़ा बीमार है कमली वाले आयो दी मां रोंदी है ओदा बाप पिया रोंदा है या रसूल अल्लाह दी तबीयत बड़ी नासाज हजूर ने फरमाया साबा आओ मेरे यार दा पता लगे आइए ओनू नाले दस के आइए बे लजिया नाल नहीं लई लज पाला नाल लई
आखरी वे तेरी मां मर जाए वे पुत्रा अखा खोल मां मर जाएगी अज बच्चा अखा नहीं पिया खोलदा ओदा बाप वांदी खलो के पिया रोंदा है मां सराने बह के पई रोंदी है इधरों कमली वाले टुरदे लगे आ रहे इधर मां मथा चुम चुम के आखदी है मां मर जाएगी वे पुत्रा अखा खोल इधरों कमली वाले करीब आए अचानक बच्चे दिया अखा खुल गई ओदी मां ने सीने ला लिया ते मां कह लगी वे पुत्रा वे जल्दी दस की खाने में की लगे आवा वे पुत्रा दस की पीने में की लगे आवा बच्चा मां वल वेख रोई जांदा है ओदे बाप ने पड़ के सीने न ला लिया ते बाप कहंदा पुत्रा रोना क्यों है उठ मैं तेनू हकीम कोल लै चला आ जा मैं तेनू तबीब कोल लै चला ते बच्चा रो के कहन लगा पापा जेडे रोग मैनू लग गए ने हकीमा कोल इलाज नहीं रब दे हबीब कोल इलाज है बच्चा रोंदा नाले दरवाजे वल पे वेखदा है ओदे बाप ने सीने न ला लिया कहन लगा पुत्रा दस रोना क्यों है बच्चा कहन लगा बाबा मैं टुर चलिया वा जल्दी कर मेरा यार बुला के ले आओ मैं जाती वरी अपना यार बेखना जाना वा ते बाप कहन लगा बच्चा दस तेरा यार कौन है बाप नु ख्याल आया कोई मुसलमान दा बच्चा यार होवेगा कहन लगा पुत्रा दस तेरा यार कौन है बच्चा रो के कहन लगा बाबा मेरा ओ यार है जेड़ा रब दा भी यार है ओ जग दा भी यार है बाप ने पुत्र वाल बड़े गुस्से नाल वेख्या बच्चा हो के किड़ी उची जगह ने ओ लगाई आ किथे प्यार कीती बैठा है मां ने अपने पुत्र दी हालत वेखी हाथ जोड़ के कहन लगी जल्दी जाओ मेरे पुत्र दा आखरी वेला है जेड़ा भी है दा यार नु बुला के लाया ओदा बाप रोदे दरवाजे दे करीब गया ओदे बाप नु ख्याल आया मुसलमाना दा नबी है होरे साडे बेड़े आवे के ना आवे बाप दरवाजे च जा के रुक गया ते बच्चा कहन लगा पापा जांदा और नहीं बाप कहन लगा पुत्रा तुरते जावा मुसलमाना दा नबी है पता नहीं साडे यहूदियां दे घर आवे के ना आवे बच्चा रो के कहन लगा बाबा मैं जिंदगी ओदियां रामां च गुजारी आ बाबा ओ बड़ा लजपाली ओनू जेड़ा बुलावे जदों बुलावे जिथे बुलावे ओ आ जांदा बाबा ओनू जिथे बुलाइए आ जांदा ओदा बाप रोंदिया गली दे विच निकलिया इधरों कमली वाले भी गली दे अंदर आ गए ओदे बाप ने कदम पकड़ ले ते रो के अर्ज करदा कमली वालिया दरा जल्दी आवी सुनया मेरा पुत्र टुर चलिया आई जादी वारी तेनू वेख के जाना चाहता ई मेरे आका ने फरमाया चल मैं अपने यार दा पता ही लैन आ रहा इधरों कमली वाले दरवाजे च आए उस बच्चे ने सांस लिया सांस च हवा आ गई हवा च नबूवत दी खुशबू हो गई बच्चा उठ के बह गया मां कह लगी वे पुत्रा की होया लेट जा ते कहन लगा या मां मेरा यार आ गया ई मां दरवाजे वल वेख के कहन लगी वे पुत्रा लेट जा कोई नहीं आया कहन लगा अम्मा खुशबूवां पईयां दसदियां ने ओ आ गया जिन्हें वेले मेरे आका ने दरवाजा खोलिया उस बच्चे की निगाह मेरे नबी दे चेहरे ते पै गई ते रो के कहन लगा अम्मा अवे मेरा यार आ गया मेरे आका ने आके दा सर गोदी च रखिया बच्चे दा आखरी वेला करीब आ गया बच्चा नाले वेखी जांदा नाले रोई जांदा है ते रो रो के आखदा दो घड़िया ठहर जा तकदीरे लगियां नू तोड़ निभा लैन दे खुद जान हवाले कर दे सा
इस जान दा मालिक लैन दे बचे ने अखियां नबी दे चेहरे ते लगाओ दीदियां मेरे आका ने फरमाया बचे आओ जांदी वारी पढ़ मेरा कलमा तेरे दल मुहम्मद आबाद आए मैं कयामत नु जन्न च नहीं जाना जब तक तेरी बाहों फड़के नाल ना ले जावा बाप चेन रोंदे अपने बाप दे चेहरे वल वेखिया ते बाप कहन लगा पुत्रा जो तेरा यार कहंदा ओ ही करी जा बचने अख नबी दे मुख ते रखी नबी दा कलमा पढ़िया दी रूह परवाद कर गई मेरा ईमान कहंदा रूह दी जांदिया आख दी होवेगी कि लै सजना असा तोड़ निभाई ते जावन तेरे ना लाई जे तू राबी हो जावे ते मिल गई कुल खुदाई बच्चे दी रूह बर्बाद की थी मेरे आका ने मथा चुमया उठ के मेरे आका ने फरमाया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अलकदहु मिनन नार फरमाया सारिया हमदायों से अल्लाह वास्ते जिन्हें नु दोजख दी अग तू बचा ले आए नबी करीम ने फरमाया बा इस बच्चे दे कफन दफन दा इंतजाम करो एदा जनाजा मैं आप पढ़ावांगा लोग ओकाड़ा ते रहने वाले जेड़े बेले मदीने दी गलियां जो सब बच्चे दा जनादा निकले आओ उस बच्चे दे जनादे दे नाल सहाबा पे रोंदे जांदे ने नबी करीम बच्चे दे जनादे दे नाल जा रहे अचानक टुरदे मेरे पैरां ने मेरे आका ने अपने पैरां दियां अड्डियां चुक लईयां अड्डियां चुके मेरे आका पापा दे टरदे रहे थोड़ी दूर जाके मेरे आका उंगलियां ते टुरदे ने साहब अर्ज कीती कमली वालिया जे पैरां च इन्नी तकलीफ है सोहणिया सी मोढ़िया ते चुक लैने आओ मेरे आका ने फरमाया आपा पैरों च तकलीफ कोई नहीं मेरे आशिक दे जनाजे च फरिश्ते ही आने आए ने मैनू पैर रखण दी जगह ही नहीं उस बच्चे दा जनाजा मेरे आका ने पढ़ा के जदों कब्र च उतारन दा वेला आया ते दूर कब्र विच उतर के फरमा ले आओ इन्हां हथीं दफन करो कब्र च रख के जदों मट्टी डाली गई ते सहाबा रो रहे حضرت ابو ہریرہ سے درد نہ رو رہے کہ صحابہ فرمائے بچہ تیرا کی لگدا ہے کہ او رونا ہے فرما دے لگدا تے کچھ نہیں بچے دے مقدر ویکھ کے پھر انہاں نماز نہیں او پڑھی روزہ نہیں او رکھیا حج نہیں او کیتا زکات نہیں او دتی ایک نبی دا عشق کما کے ٹر گئے تے یار نے ہاتھی جنازہ پڑھ کے دفن کیتا ہے فرما تیرے مقدر ویکھ کے دل پیا کردا کدے اج تو نہ مریا ہوندا میں مر گیا ہوندا تیری جگہ جو سونا مینوں دفن کر دیندا گرامی قدر یہ لوگ سن جنہاں نے رسول عربی دے نال عشق کمایا پھر رب نے انہاں دے عمل نہ ویکھے کہ انہاں کو نماز روزے حج زکات نہیں بس رب نے پیار محبت ویکھے اللہ کریم نے انہاں نو رضی اللہ عنہم وردو ان دے پیغام سنا دیتے اللہ تعالی ساری حاضری قبول فرمائے آمین آمین واخر دعویہ ان الحمدللہ انصاری برادران نے ہر سال دی طرح ایک سال بھی تیرے محبوب دا سونا جب میلاد منایا مولا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صدقہ ان انصاری برادران دے کاروبار مال جان صحت عمر عمر کمائی جو برکتاں عطا فرما نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صدقہ تمام دے گھر دے اندر اپنی خصوصی رحمت کرم تے فضل دا نزول فرما اے مولا کائنات نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ویڑے تے بنیڑے دا صدقہ اے نا ویڑے تے بنیڑے نو سدا شاہ تے آباد فرما حضور علیہ الصلوۃ والسلام دے صدقہ مولا گھر اچ اتحاد و اتفاق تے محبتاں دیاں دولتاں نصیب فرما سارے اہل خانہ سارے گھر والے اس پورا سال تیرے محبوب دے ملا شریف دی تیاریاں کر دینے مولا تینو محبوب دے ملا شریف دا واسطہ انہاں دے ویڑیاں دے وچ اپنی محبوب کریم علیہ الصلوۃ والسلام دیاں رحمتاں دے سائے تے ہمیشہ نصیب فرما کے الہ العالمین سرکار دو عالم دی تے اپنی خصوصی توجہ ہاتھ نصیب فرما اے مولا کائنات رزق حلال دی راہ کشادہ فرما وڈیاں نو چھوٹیاں نال پیار تے چھوٹیاں نو وڈیاں دے ادب دی توفیق عطا فرما اے مولا کائنات آئندہ سال اس تو بڑھ چڑھ کے حضور دا میلاد مناواں دی توفیق نصیب فرما پریشان حالت دیاں پریشانیاں دور فرما مقروضہ نوں قرضے تو نجات عطا فرما پچھلے سال بھائی محمد ظفر اقبال ساڈے دے نال اس محفل وچ شامل سن اس سال وصال کر کے مولا انہاں دی قبر منور فرما
زندگی دے سلگیرہ کبیرہ گناہاں دی معافی نصیب فرما الہ العالمین انہاں دے اُتے اپنی خصوصی رحمت کرم تے فضل دے نزول فرما سرکار دو عالم دی جمیع امت مرحومہ دی بخشش فرما سرکار دو عالم دی اولاد صدقہ مولا سانو نیک تے صالح اولاد بے اولاداں نو نیک تے صالح اولاد نو دین عطا فرما نبی کریم دے بچپن دا واسطہ حضور دی آل تے اولاد دا صدقہ الہی ساڈیاں اولاداں نو نیک تے صالح لمبی زندگی تندرستی والی عزت والی کامیابیاں والی عطا فرما نبی کریم علیہ الصلوۃ والسلام دے گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت تے حاضری عمرہ تے حج نصیب فرما مولا پریشان حالات دی پریشانیاں دور محمد سعد صاحب الہ العالمین حضور دی اولاد دا صدقہ انہاں نے نیک تے صالح اولاد نو دین نصیب فرما حضور علیہ الصلوۃ والسلام دا صدقہ مولا تنگ دستاں دی تنگ دستی دور فرما ساڈے سارے دے سینے قلب اپنے تے اپنے محبوب دے نور نال روشن منور فرما ساڈے دینی دنیاوی معاملات وچ آسانی عطا فرما تینوں تیرے محبوب دی عزت دا واسطہ مولا دنیا قبر و حشر دیاں عزتاں عطا فرما دنیا قبر و حشر دیاں ذلتاں تو محفوظ فرما نبی کریم علیہ الصلوۃ والسلام دا صدقہ مولا سانو سارے نوں حضور علیہ الصلوۃ والسلام دے سجدے دا واسطہ سجدے دی توفیق نصیب فرما وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اگر دعوت امرت کنی ور قبول منو دستو دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آل رسول اجمعین